ئەسسالامۇئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى شەرقىي تۈركىستانلىق ئەزىز قېرىنداشلار. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەرىپىدىن تەسىس قىلىنغان تور تېلېۋىزىيەسىنىڭ بۈگۈنكى نەق مەيدان سۆھبەت پروگراممىسىغا خۇش كەلدىڭلار، ئەزىز قېرىنداشلار. مەن پەرھات يۇرۇڭقاش بولىمەن. ئالدى بىلەن ھەممىڭىزلارنى يۈرەكتىن سالاملايمەن. مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. جانابى ئاللا ھەممىمىزنى سالامەت قىلسۇن. ئەزىز قېرىنداشلار، بىز بۇ ھەقتە بۈگۈنكى نەق مەيدان پروگراممىمىز ھەققىدە سىلەرگە ئالدىن ئېلان بەرگەن. بۈگۈنكى سۆھبىتىمىزنىڭكى ئاساسىي تېمىسى ئۇيغۇر داۋاسىنىڭ، يەنى شەرقىي تۈركىستان داۋاسىنىڭكى ئامېرىكىدىكى ئەڭ يېڭى تەرەققىيات يۈزلىنىشى، نۆۋەتتىكى تەرەققىيات يۈزلىنىشى بولىدۇ. شۇنداقلا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ خەلقئارا سىياسىي سەھنىلەردە ئېلىپ بارغان 2018-يىلى بۇ ھەقتىكى پائالىيەتلىرى ھەققىدە بولىدۇ. شۇنداقلا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى كېلەر يىلى 2019-يىلى خەلقئارا سىياسىي سەھنىلەردە ئېلىپ بارغان پائالىيەتلىرى ھەققىدىمۇ سىلەرنى بىر مەلۇماتقا ئىگە قىلىش ئۈچۈن بۈگۈن بىز ئىنتايىن قىممەتلىك بىر مېھمىنىمىزنى ئىستانسىمىزغا تەكلىپ قىلدۇق. مانا، ئەزىز قېرىنداشلار، ئېكران ئالدىدا ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان ئۆمەر قانات ئەپەندىم. ئۆمەر قانات ئەپەندىم، ئاتايتىن ۋاقتىڭىزنى چىقىرىپ، بۈگۈنكى سۆھبىتىمىزگە قاتنىشىپ بەرگەنلىكىڭىز ئۈچۈن سىزگە ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. مەن رەھمەت ئېيتىمەن، رەھمەت سىزگە. ئەزىز قېرىنداشلار، ئۆمەر قانات ئەپەندىم، يەنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىجرائىي كومىتېتىنىڭكى رەئىسى، ھازىرقى ۋەزىپىسى، ھەم ئامېرىكىدىكى كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشىنىڭكى مۇدىرى، شۇنداقلا ئامېرىكا ئۇيغۇر بىرلەشمىسىنىڭكى مۇئاۋىن رەئىسى ئۆزى، ئۆمەر قانات ئەپەندىم، يەنى بىزنىڭكى شەرقىي تۈركىستان مىللىي ھەرىكىتىدىكى سۇنماس قاناتلارنىڭ بىرى. ھەقىقەتەن ئۆمەر قانات دېگەن بۇ ئىسىم بىلەن شەرقىي تۈركىستان مىللىي ھەرىكىتى بىر-بىرىگە گىرەلىشىپ كەتكەن سىمۋول خاراكتېرلىك ئىسىملارنىڭ بىرسى. ئۆمەر قانات ئەپەندىم ئۆزى خەلقئارا مۇناسىۋەتشۇناس. بىزنىڭكى بۇ شەرقىي تۈركىستان داۋاسىنى خەلقئارا سىياسىي سەھنىلەردە ئەڭ يۇقىرى سەۋىيەدە، يۈكسەك دەرىجىدە ئەپ بېرىۋاتقان بارماق بىلەن سانىغۇدەك بىر قانچە بىزنىڭ سىياسىي پائالىيەتچىلىرىمىزنىڭكى بىرسى. ئەزىز قېرىنداشلار، ئۆمەر قانات ئەپەندىمنىڭكى، ئەلۋەتتە، بۇنىڭدىن كېيىن مەخسۇس ئۆمەر قانات ئەپەندىمنىڭ ھاياتى ھەققىدىمۇ سىلەر بىلەن ئايرىم بىر سۆھبەت ئۆتكۈزىمىز. شۇنداق بىر پىلانىمىزمۇ بار، چۈنكى ئۆمەر قانات ئەپەندىمنىڭكى ھاياتى ناھايىتى پىداكارلىق بىلەن ئۆتكەن شانلىق بىر ھايات. ئۆمەر قانات ئەپەندىم كۆپ خىل تىل ئىقتىدارىغا ئىگە ئۆزى، مەسىلەن، ئىنگلىزچىسى، گېرمانچىسى، تۈركچىسى، پارسچىسى يۈكسەك سەۋىيەدە، بۇ تۆت تىلنى يۈكسەك سەۋىيەدە ئۆزى مەلۇمات بار بۇ تۆت تىلدا. ئۆزى ھەم، ئۆزى ژۇرنالىست، بىر سىياسىي پائالىيەتچى، خەلقئارا مۇناسىۋەتشۇناس بولۇپلا قالماستىن، ئۆزى ھەم بىر پېشقەدەم ژۇرنالىستلارنىڭ بىرى، ئىلگىرى ئامېرىكىنىڭكى گېرمانىيەنىڭ ميۇنخېن شەھىرىدە تەسىس قىلغان ئازادلىق رادىيوسىدىمۇ ئۇزۇن يىل ژۇرنالىست بولۇپ ئىشلىگەن، ئەزىز قېرىنداشلار. ھەم ئۆمەر قانات ئەپەندىممۇ، چۈنكى بىزنىڭ يېشىمىزدىكىلەر كۆپىنچىڭلار بىلىسىلەر، ئەمما نۇرغۇن ياشلىرىمىز ۋەتەندىن كېيىن چىققانلار بىلمەيدۇ، شۇنىڭ ئۈچۈن بىر ئەسكەرتىپ قويۇشنى مۇۋاپىق كۆردۈم. ھەم بىزنىڭكى مۇھاجىرەتتىكى ژۇرنالىستلىرىمىزنىڭ ئىچىدە بىردىنبىر ئۇرۇش مۇخبىرى بولغان بىر ژۇرنالىست، مەسىلەن، بۇ ئامېرىكا بىلەن، ئامېرىكا ئافغانىستانغا قارىتا ھەربىي ھەرىكەت يۈرگۈزگەن ۋاقىتتا 2000-يىللارنىڭ باشلىرىدا ئۆمەر قانات ئەپەندىم شۇ ئۇرۇش مەزگىلىدە ئافغانىستانغا بېرىپ ژۇرنالىستلىق قىلغان ۋە ئامېرىكا بىلەن ئىراق ئۇرۇشى بولغان ۋاقتىدىمۇ يەنە ژۇرنالىست بولۇپ، شۇ ئۇرۇش بولۇۋاتقان ئىراقتا بۇ يەردىمۇ ئۆزى ژۇرنالىستلىق قىلغان بىزنىڭكى قەيسەر ژۇرنالىست ھەم سىياسىي پائالىيەتچىلىرىمىزنىڭكى بىرى. خوش، ئۆمەر قانات ئەپەندىمنى مۇشۇنچىلىك تونۇتتۇرايلى، ئەزىز قېرىنداشلار، بايىمۇ دەپ ئۆتتۈم، بۇنىڭدىن كېيىن ئۆمەر قانات ئەپەندىمنىڭ ھاياتى ھەققىدە يەنە بىز مەخسۇس بىر ئايرىم بىر سۆھبەت ئۆتكۈزمەكچى. خوش، ئۆمەر قانات ئەپەندىم، بايىمۇ قىسقىچە دەپ ئۆتتۈم ئەمدى. ھازىر، مەسىلەن، يېقىندا، تېخى بىر قانچە كۈن بۇرۇن، ئۇنىڭدىن بۇرۇن، مەسىلەن، بىر ئۇيغۇر كىشىلىك ھوقۇق نېمىسى دەپ، ھېلىقى كىشىلىك ھوقۇق قانۇن لايىھىسى دەپ بىر قانۇن لايىھىسى سۇنۇلغانتى. ئۇنىڭدىن كېيىنلا بۇ بىر قانچە كۈن بۇرۇن يەنە بىر قانۇن لايىھىسى، ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇق نېمىسىنى قوغداش مەسىلىگە مۇناسىۋەتلىكتە يەنە بىر قانۇن لايىھىسى سۇنۇلۇپتۇ ئەمدى. بۇ، شۇنىڭ بىلەن بۇ ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك قانۇن لايىھىسى ئىككى بولدى-دە ئەمدى. بۇ كېيىن سۇنۇلغان قانۇن لايىھىسى بىلەن بۇرۇن سۇنۇلغان قانۇن لايىھىسى ئوتتۇرىسىدا قانداق بىر پەرق بار؟ بۇ كېيىنكى قانۇن لايىھىسىنىڭكى ئاساسلىق مەزمۇنى نېمە؟ مۇشۇنىڭدىن بىر باشلىساق، مۇشۇ ھەقتە بىر مەلۇمات بەرسىڭىز. رەھمەت، پەرھات. بۇرۇن سۇنۇلغان قانۇن لايىھىسى، بىلىسىلەر، بۇ سېناتور ماركو روبىيو ئەپەندىم، كرىس سمىت ئەپەندىم، ئاندىن كېيىن بوب مېنېندېز ۋە تام سۇيزى، تۆت كىشى تەرىپىدىن سۇنۇلغان. ھازىر بۇ قانۇن لايىھىسى، نېمە، بۇ كېڭەش پالاتاسىدا 11-ئاينىڭكى 14-كۈنى سۇنۇلدى ۋە ئاۋام پالاتاسىدا 11-ئاينىڭ 13 كۈنى رەسمىي سۇنۇلغان. ھازىرغىچە بۇ قانۇننى كېڭەش پالاتاسىدا 24 سېناتور قول قويۇپ بولدى بۇ قانۇن لايىھىسىگە. بۇ ئاۋام پالاتاسىدا 18 كىشى قول قويغان. بۇ نېمىنىڭكى بىراز ئاز بولۇپ قېلىشىنىڭ بەلكى سەۋەبى، بۇ قانۇن لايىھىسى ئەمدى ماۋۇ نېمىنىڭكى، كونگرېسنىڭكى، 115-كونگرېس، بۇ كونگرېسنىڭكى خىزمەت مۇددىتى تۈگىدى ئەمدى. نېمە، 1-ئايدا يېڭى كونگرېس باشلايدۇ. يېڭى كونگرېس خىزمەتكە باشلىغان چاغدا بۇ قانۇن لايىھىسى قايتىدىن سۇنۇلماقچى. قايتىدىن سۇنۇلماقچى ۋە ئاۋام پالاتاسىدا گەرچە 18 كىشى قول قويغان بولسىمۇ، ئەڭ كۈچلۈك كىشىلەر قول قويدى. مەسىلەن، نەنسى پېلوسى خانىم قول قويدى بۇ قانۇنغا. نەنسى پېلوسى خانىم كەلگۈسى كونگرېستە مۇشۇ ئاۋام پالاتاسىنىڭكى رەئىسى بولماقچى. شۇنىڭ ئۈچۈن ئەمدى نەنسى پېلوسى خانىمغا ئەگىشىپ نۇرغۇنلىغان نېمىلەر قول قويۇشى مۇمكىن. كېلەر نېمىسى بۇ قايتا سۇنۇلغان چاغدا، ئىنشائاللا، بۇ قانۇن لايىھىسىنىڭكى كېلەر يىل ئىچىدە قوبۇل بولۇپ، رەسمىي بىر قانۇنغا ئايلىنىشىنى، قانۇن بولۇپ ئوتتۇرىغا چىقىشىنى ئۈمىد قىلىمىز. ئەمدى يېڭى سۇنۇلغان قانۇن لايىھىسى بۇ ئاۋام پالاتاسى تاشقى ئىشلار كومىتېتىنىڭكى ئاسىيا شۆبە كومىتېتى بار. ئۇنىڭكى رەئىسى تەد ياھۇ ئەپەندىم ۋە رەنكىڭ مەمبەر دەيدۇ، مۇئاۋىن رەئىس دېسەك بولىدۇ. بۇ دېموكراتلاردىن برەد شېرمەن. ئەسلىدە برەد شېرمەن ئەپەندىم تەرىپىدىن سۇنۇلغان بىر قانۇن لايىھىسى بۇ. بۇنىڭكى ھېلىقى قىسقارتىلمىش نېمىسى ئۇيغۇر دەپ كەلگەن. چۈنكى بۇ پۈتۈن خەلقئارانى، مۇنداقچە ئېيتقان چاغدا، خەلقئارانى بىرلەشكەن ھالدا مۇشۇ خىتاينىڭكى ھازىر ئۇيغۇرلارغا قىلىۋاتقان قىرغىنچىلىق ھەرىكىتىنى توختىتىش نېمىسىدە ئىنكاس قايتۇرۇش نېمىسىدىكى قانۇن دېگەندەك بىر قانۇن. بۇ قانۇننىڭكى ئاساسەن ئىككىلىسى ناھايىتى ياخشى قانۇنلار، ئىككىلىسى ناھايىتى ياخشى قانۇن لايىھىلىرى. ئىككىلىسىنىڭكى قوبۇل بولۇپ، قانۇنغا ئايلىنىشىنى ئۈمىد قىلىمىز. بۇنىڭكى بىر پەرق، ئانچىلا بىر پەرق يوق. پەرقنىڭكى ئاساسىي نېمىسى ئەمدى بار يېڭى قانۇن لايىھىسىدە بۇ مۇشۇ مۇھاجىرلار مەسىلىسىگە ئوچۇق بىر نېمە كەلتۈرۈلگەن. بۇ نېمە؟ ئىككىنچىسى، ئاندىن كېيىن ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرىنى باشقا دۆلەتلەرنىڭكىمۇ تاشقى ئىشلار مىنىستىرلىكىنى، باشقا دۆلەتلەرنىمۇ مۇشۇ ئۇيغۇر نېمىسىگە ئىگە چىقىش، ئۇيغۇر مەسىلىسى بىلەن كۆڭۈل بۆلۈش نېمىسىدە تەشەببۇس قىلىشقا چاقىرغان، يەنى يېڭى قانۇن لايىھىسىدە. ئىنشاللا بۇ ئىككى قانۇن لايىھىسىنىڭ كېلەركى كونگرېستا قوبۇل بولۇشىنى، قوبۇل قىلىنىشىنى ئۈمىد قىلىمىز. ئۇنىڭ ئۈچۈن بىز شۇ بۇ يەردىكى خەلقئارا تەشكىلاتلار بىلەن ۋە مۇسۇلمان تەشكىلاتلار بىلەن ناھايىتى ياخشى ھەمكارلىق قىلىشىۋاتىمىز، ھەمكارلىشىۋاتىمىز ھازىر. بۇ ھەمكارلىشىش نەتىجىسىدە بىز شۇ كېلەر يىلى قايسى كۈنى سۇنۇلىدۇ بۇ قانۇن لايىھىسى، ئىككىلىسى قايتىدىن سۇنۇلغان چاغدا بۇ تەشكىلاتلار بىر ھېلىقى كونگرېسكە تېلېفون قىلىش كۈنى دەپ بىر كۈن بېكىتىپ، شۇ قانۇن لايىھىسى سۇنۇلغان كۈنى نەچچە مىڭلىغان، ئون مىڭلىغان كىشىنى سەپەرۋەر قىلىپ، ئامېرىكا كونگرېسىگە، ئۆزىنىڭكى ئامېرىكا كونگرېسىنىڭكى ۋەكىللىرىگە تېلېفون قىلىپ، تېلېفون قىلىش ئارقىلىق مۇشۇ قانۇننى قوللىشىنى ئۇلاردىن تەلەپ قىلىپ، بۇ قانۇنغا قول قويۇشىنى، بۇ قانۇننى قوللىنىشى ئۈچۈن بۇ تەشەببۇسنى باشلىتىمىز. ئىنشاللا بىز شۇ قانۇننىڭكى كېلەر يىلى قوبۇل بولۇنۇشى ئۈچۈن پۈتۈن كۈچىمىز بىلەن ئەمدى ئامېرىكىدىكى پۈتۈن پائالىيەتچىلەر، پۈتۈن شۇ ئۇيغۇر پائالىيەتچىلىرى بۇ يەردە يىل، بۇ سىلەر، يەنە بىر نېمىنى ئەسكەرتىپ قوياي. ئەمدى بۇ قانۇن، مەسىلەن، مۇشۇ ماركو روبىيو ۋە كرىس سمىت تەرىپىدىن سۇنۇلغان ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قانۇن لايىھىسى، ئەلۋەتتە، ئۇيغۇرلارنىڭ مۇشۇ ئۇزۇن يىللاردىن بېرى پائالىيەت ئېلىپ بېرىشىنىڭكى بىر نەتىجىسى ۋە پۈتۈن مۇشۇ پائالىيەتچىلەر، ئامېرىكىدا ئۇيغۇرلار ئۈچۈن پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان پۈتۈن شەخسلەر، پۈتۈن زاتلار مۇشۇنداق بىر قانۇن چىقىشىنى، مۇشۇنداق بىر قانۇننىڭ قوبۇل بولۇشى ئۈچۈن قولدىن كەلگەن غەيرەتنى كۆرسەتكەن. بۇ غەيرەت، بۇ تىرىشچانلىقنىڭكىمۇ بىر نەتىجىسى. ئۇنىڭكى ۋەتىنىمىزدە مۇشۇنداق نېمىنىڭكى بىر پاجىئەنىڭ ئوتتۇرىغا چىقىشى، خىتاي ھۆكۈمىتىنىڭ خەلقىمىزگە قارشى ئوچۇق بىر قىرغىنچىلىق ھەرىكەتنى باشلىتىشىنىڭكى، باشلاتقانلىقىنىڭكى بىر نەتىجىسى. چۈنكى مۇشۇ قانۇن لايىھەلىرى ئارقىلىق بۇ كونگرېسمېنلەر، سېناتورلار بۇ خىتاينىڭكى ئۇيغۇرلارغا قاراتقان ۋە باشقا تۈركىي خەلقلەرگە، شەرقىي تۈركىستاندىكى تۈركىي خەلقلەرگە قاراتقان قىرغىنچىلىق ھەرىكىتىگە قارشى بىر ئىنكاسى دەپ قارىساق بولىدۇ بۇ قانۇننى. ۋە يېڭى قانۇننىڭ سۇنۇلۇشىنىمۇ بۇ يەردە بۇ بارغانسېرى تېخىمۇ كۆپ كونگرېسمېنلەرنىڭ، كونگرېس ئەزالىرىنىڭ، سېناتورلارنىڭكى بىزنىڭ شەرقىي تۈركىستاندىكى ۋەزىيەتنىڭكى جىددىيلىقىنى، خىتاي ھۆكۈمىتىنىڭكى ئوچۇق بىر قىرغىنچىلىقنى ئېلىپ بېرىش، قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتقانلىقىنى تونۇپ يەتكەنلىكىنىڭكى بىر نەتىجىسى دېسەك بولىدۇ. مۇشۇ يېڭى قانۇننىڭ سۇنۇلۇشىمۇ مۇشۇنىڭكى بىر نەتىجىسى. چۈنكى بۇلار بۇ ۋەزىيەتنىڭكى بۇ قەدەر جىددىي بولغانلىقىنى بارغانسېرى تېخىمۇ ياخشى تونۇپ يېتىۋاتىدۇ. بەلكى بۇندىن كېيىن باشقا سېناتورلارمۇ، باشقا كونگرېسمېنلارمۇ يېڭى قانۇن لايىھەلىرىنى ئوتتۇرىغا قويۇشى مۇمكىن. ئۆمەرجان، مەسىلەن، سىزمۇ بايا دەپ ئۆتتىڭىز، مەسىلەن، بۇ يىل ئەمدى بۇ ھېلىقى ئامېرىكا پارلامېنتىنىڭ، ئامېرىكا كونگرېسىنىڭكى ۋەزىپە مۇددىتى توشتى. ئەمدى كېلەر يىلدىن باشلاپ، كېلەر ئايدىن باشلاپ يېڭى كونگرېس خىزمەت باشلايدۇ. سىزچە مۇشۇ قانۇن، ئىككى قانۇن لايىھىسىنىڭكى كونگرېستىن ئۆتۈپ قېلىش ئېھتىمالى بارمۇ؟ بۇنىڭغا قانداق قارايسىز ئېھتىمالىغا؟ يەنە بىرسى، بۇ ئەگەرچە ئەمدى بۇ ئىككى قانۇن لايىھىسى، مەيلى قايسىسى ۋە ياكى ئىككىسى، بۇ ئامېرىكا كونگرېسىدىن ماقۇللاندى دەيلى، بۇنىڭكى ئۇيغۇرلارغا قانداق بىر بىۋاسىتە بىر پايدىسى بولىدۇ بۇنىڭكى؟ بۇ، مەن يەنى ئۈمىدۋار، يەنى ئۆتۈپ قالىدۇ دەپ ئويلايمەن، ئۆتىدۇ دەپ ئويلايمەن. چۈنكى بىرىنچىسى، بۇ قانۇن لايىھىسى ھېلىقى بىر پارتىيەنىڭكى كونگرېس ئەزالىرى تەرىپىدىن سۇنۇلۇۋاتقان بىر قانۇن ئەمەس. ئىككى پارتىيەنىڭكى بۇ يەردە نېمىلىرى بار، ئەزالىرى بار، مۇشۇ كونگرېستىكى ۋەكىللىرى بار. مەسىلەن، بىرىنچى قانۇن سۇنغان ماركو روبىيو ۋە كرىس سمىت ئەپەندىم، ماركو روبىيو سېناتور، سېنات كېڭەش پالاتاسى ئەزاسى، كرىس سمىت ئەپەندىم ئاۋام پالاتاسى ئەزاسى، بۇ ئىككىلىسى جۇمھۇرىيەت پارتىيىسىدىن، جۇمھۇرىيەتچى پارتىيىسىدىن. ئۇنىڭدىن كېيىن بوب مېنېندېز ۋە تام سۇزى دېگەنلەر، بوب مېنېندېز سېناتور، تام ئەپەندىم نېمە، ئاۋام پالاتاسى ئەزاسى، بۇلار دېموكرات. يەنى بۇ نېمە قانۇن ھەم دېموكرات، ھەم نېمە جۇمھۇرىيەتچىلەرنىڭكى بىرلىشىپ سۇنغان بىر قانۇنى. شۇنىڭ ئۈچۈن بۇ قانۇننىڭكى قوبۇل بولۇپ قېلىش ئېھتىماللىقى چوڭ دەپ ئويلايمەن. شۇنىڭ ئۈچۈن مەن ئۈمىدۋار. ئىككىنچىسى يەنە ما يېڭىدىن سۇنۇلغان قانۇن لايىھىسىمۇ يەنىلا ھەم دېموكراتلار ھەم نېمە بىرلىشىپ سۇنغان. مەسىلەن، تەد ياھۇ دېگەن مۇشۇ ئاسىيا شۆبە كومىتېتىنىڭكى، تاشقى ئىشلار كومىتېتى، ئاسىيا شۆبە كومىتېتىنىڭكى رەئىسى، بۇ تەد ياھۇ ئەپەندىم جۇمھۇرىيەتچى، برەد شېرمان ئەپەندىم بۇ دېموكرات، ئۇنىڭدىن كېيىن بۇ ئىككىلا پارتىيەنىڭكى ئادەملىرى بار. مەسىلەن، يەنە بۇ يەردە جېيمىس ماكگاۋېرن بار، بۇنىڭغا قول قويغان. بۇ ئادەم، بۇ كونگرېسمېن ئەزاسى دېموكرات. شۇنىڭغا بۇنىڭكى قوبۇل بولۇنۇش ئېھتىماللىقى چوڭ دەپ ئويلايمەن. بولۇپمۇ مېنى ئۈمىدۋار قىلغانلىقى بۇ قانۇنغا يەنە نەنسى پېلوسى خانىمنىڭكى، ئاۋام پالاتاسىدىن نەنسى پېلوسى خانىمنىڭكى قول قويغانلىقى. مەنچە نەنسى پېلوسى خانىم قول قويغاندىن كېيىن يەنە قايتىدىن سۇنۇلغان چاغدا ئەلۋەتتە قول قويىدۇ. شۇ قول قويغاندىن كېيىن نۇرغۇنلىغان دېموكراتلار نەنسى پېلوسى خانىمغا ئەگىشىپ بۇنىڭغا قول قويىدۇ. شۇنىڭ بىلەن بۇنىڭغا قول قويغان كونگرېسمېنلارنىڭكى سانى كۆپىيىدۇ. بۇ ئارقىلىق بۇنىڭكى ھەم سېناتتا، ھەم نېمىدە، پۈتۈن كومىتېتلاردىن ئۆتۈپ، ئۇنىڭدىن كېيىن ئومۇمىي يىغىنغا سۇنۇلۇپ، ئومۇمىي يىغىندا قوبۇل بولغاندىن كېيىن پىرېزىدېنتقا بارىدۇ. پىرېزىدېنت قول قويغاندىن كېيىن، ئەلۋەتتە، قول قويۇپ بولغاندىن كېيىن بۇ بىر قانۇنغا ئايلىنىدۇ. مۇشۇ جەرياننىڭكى ئىنشائاللا بىر غەلىبىلىك ئۆتۈپ مېڭىشىنى ئۈمىد قىلىمەن. ۋە بۇنىڭدا ئەلۋەتتە بىزنىڭكى ناھايىتى تىرىشچانلىقىمىز كېرەك. مۇشۇ كونگرېسمېنلەرگە مۇراجىئەت قىلىپ، كونگرېسمېنلەرنى بۇنىڭغا قول قويۇش ئۈچۈن ئۈندىشىمىز كېرەك. بۇنىڭ ئۈچۈن باياممۇ دەپ ئۆتكىنىمدەك، بىز بۇ يەردىكى خەلق تەشكىلاتلار، كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى ۋە بولۇپمۇ مۇسۇلمان تەشكىلاتلار بىلەن ناھايىتى يېقىن بىر ئىشبىرلىكى ئىچىندە، شۇنىڭ ئىچىدە، شۇنىڭ ئۈچۈن ساقلاپ تۇرۇۋاتىمىز. قاچان بۇ كونگرېسكە سۇنۇلغان كۈنى مۇشۇ قانۇن لايىھىلىرى، بۇ تەشكىلاتلار ئۆزلىرىنىڭكى شۇ پۈتۈن جامائىتىگە دەرھال كونگرېسكە تېلېفون قىلىپ، شۇ بايام دېگەندەك بىر كونگرېسكە تېلېفون قىلىش كۈنى دەپ بىر كۈن بېكىتىپ، شۇ كۈننىڭ ئۆزىدە ئون مىڭلىغان، مىڭلىغان كىشىنى بىردەك مۇشۇ كونگرېسكە تېلېفون قىلىپ، كونگرېستىكى ۋەكىللىرىگە، ئۆزىنىڭكى تەمسىلچىلىرىگە بۇ قانۇننى قوللىشى ئۈچۈن تەلەپتە بولۇشقا چاقىرىمىز ئەمدى. ياخشى، بۇ ھەقىقەتەن سىز دېگەندەك بۇ بەلگىلىك بىر تىرىشچانلىقنىڭ نەتىجىسى. ھەر قانداق بىر نەتىجە ئاسانلا ئاسماندىن چۈشمەيدۇ، ئاسانلا تاسادىپىي قولغا كەلمەيدۇ. مۇشۇنداق كېچە-كۈندۈز تىرىشچانلىقنىڭ نەتىجىسى. يەنە بىرسى، ئۆمەرجان، ئەمدى ھازىر پۈتۈن خەلقىمىزنىڭكى كۆزى، قۇلىقى شۇ ئامېرىكىدا، چۈنكى ئامېرىكا دۇنيانىڭ سىياسىي، ئىقتىسادىي، ھەربىي مەركىزى ۋە ئۇنىڭدىن باشقا يەنە مېدىيا مەركىزى. چۈنكى دۇنيانىڭ ئەڭ ئاساسلىق مېدىيالىرى نوپۇزلۇق شۇ ئامېرىكىدا ئەمدى. بۇ ئامېرىكا مېدىياسىنىڭكى مۇشۇ ئۇيغۇرلار مەسىلىسى ھەققىدە سۇنۇلغان ئىككى قانۇن لايىھىسى مەسىلىسىدە بولسۇن ۋە ياكى ماگنىتسكىي قانۇنى بويىچە خىتاي رەھبەرلىكىگە قارىتا بىر جازا ئېمبارگو يۈرگۈزۈش مەسىلىسىگە بولسۇن، جازا لاگېرلىرى مەسىلىسىگە بولسۇن، بۇ قىزىقىشى ۋە ياكى قوللىشى قايسى دەرىجىدە ھازىر ئامېرىكا مەتبۇئاتلىرىنىڭكى؟ قىزىقىشى ناھايىتى چوڭ. بۇنىڭدا ئەلۋەتتە نۇرغۇنلىغان ئامىللار بار. بۇ قىزىقىشتا دەپ ئۆتتۇق. يەنى بۇ خىتاي بىرىنچىسى، خىتاينىڭكى بۇ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان قىرغىنچىلىق ھەرىكىتىگە قاراپ تۇرغىلى بولمايدىغان بىر ھەرىكەت بولغانلىقى. يەنى بۇنىڭكى بىر ئومۇمىي بىر قىرغىنچىلىق ھەرىكىتى ئىكەنلىكىنى بۇ ئامېرىكىدىكى مۇشۇ مەتبۇئاتلىرىنىڭكى تونۇپ يەتكەنلىكى، بۇنىڭدا بولۇپمۇ مۇشۇ گۇۋاھلىق بەرگەن قېرىنداشلىرىمىزنىڭكى ناھايىتى رولى چوڭ بولدى. مۇشۇ پۈتۈن مەتبۇئاتلارنىڭ تېخىمۇ بۇنىڭغا قىزىقىشىنى قولغا كەلتۈرۈش نېمىسىدە بۇلارغا ئالاھىدە رەھمەت ئېيتىشىمىز كېرەك. ئەلۋەتتە. مۇشۇ ئامېرىكىدا نۇرغۇنلىغان كىشىلەر شۇ جاسارەتنى كۆرسىتىپ چىقىپ، سۆزلەپ، مۇشۇ ئۆزىنىڭكى قېرىنداشلىرىنىڭ، ئانىسىنىڭ، ئاتا-ئانىسىنىڭ، قېرىنداشلىرىنىڭ تۇتۇلۇپ قالغانلىقىنى سۆزلەپ، ئامېرىكا ھۆكۈمىتىگە يەتكۈزۈش ئارقىلىق بۇ ئامېرىكا بۇ مەسىلىنىڭكى تېگىگە يەتتى ھازىر. بۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ بىر ئومۇمىي بىر قىرغىنچىلىق ئېلىپ بېرىش تەييارلىقىدا بولغانلىقىنىڭكى نېمىسى بار ھەتتا. شۇ دەرىجىگە يېتىپ بارغان. بولۇپمۇ مۇشۇ نېمىدە يەنە بىر ئالاھىدە رەھمەت ئېيتىدىغان كىشىلەر بار بۇ يەردە. خوش. مەسىلەن، مۇشۇ تۈركىيەدىن بولۇپمۇ ئابدۇراخمان ھەسەن ئەپەندىم. يەنى مۇشۇ نۇرغۇنلىغان كىشىلەرنى مۇشۇ گۇۋاھلىق بېرىش ئۈچۈن ئۈندىدى. ئۇلارنى گۇۋاھلىق بېرىش ئۈچۈن قايىل قىلدى. شۇلارنى چىقىرىپ سۆزلەتتى. ئۇلارنىڭ نۇرغۇنلىغىنى، كۆپ نېمىلىرىنى بىز ئېلىپ، ئىنگلىزچە قىلىپ، بۇلارنى ھەر مۇشۇ نېمىگە، ھۆكۈمەت ماقاملىرىغا، ھۆكۈمەتتىكى كىشىلەرگە، مۇناسىۋەتلىك يەرلەرگە يەتكۈزدۇق. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ مەتبۇئاتنى نېمە قىلىۋاتقان، مەتبۇئاتقا خەۋەر يەتكۈزۈۋاتقان بۇ يەردىكى قېرىنداشلىرىمىز بار. ئۇلارغىمۇ رەھمەت ئېيتىمىز. ئۇلارمۇ ناھايىتى تىرىشچانلىق كۆرسىتىپ، مۇشۇ مەتبۇئاتقا كۈندە بولۇۋاتقان ۋەقەلەرنى، مۇشۇ بېرىلىۋاتقان گۇۋاھلىقلارنىڭكى خۇلاسىلىرىنى ئەۋەتىۋاتىدۇ. شۇ ئارقىلىق بۇ يەردىكى مەتبۇئاتتىكى قىزىقىش تېخى داۋاملىشىۋاتىدۇ. ئىنشائاللا، بۇ مەتبۇئاتتىكى قىزىقىشنىڭكى مۇشۇنداق داۋام قىلىشىنى، قېرىنداشلىرىمىزنىڭمۇ توختاپ قالماي، شۇ جاسارەتنى كۆرسىتىپ، ئۇلارغا ناھايىتى ئاپىرىن ئوقۇيمىز، ئۇلارنىڭ جاسارىتىگە، ئۇلارنىڭكى قۇربان بېرىش روھىغا ئاپىرىن ئوقۇيمىز. شۇلار چىقىپ مۇشۇ قۇربانلىقنى بەرمەي، مۇشۇ جاسارەتنى كۆرسەتمىگەن بولسا، بۇ نېمە، ئەلۋەتتە بۇ بىر دەرىجىگە قەدەر بولاتتى، لېكىن بۇ دەرىجىگە قەدەر بولماسلىقى مۇمكىن. چۈنكى ھازىر شاھىتلار بار، مەسىلەن، بىر سىڭلىمىز كەلدى بۇ يەرگە، مېھرىگۈل تۇرسۇن. ئۇمۇ شاھىتلىق بەردى كونگرېستا، بۇمۇ ناھايىتى چوڭ غۇلغۇلا قوزغىدى. ئۇنىڭدىن كېيىن بۇ يەردىكى باشقا قېرىنداشلارنىڭ مۇشۇ بەرگەن گۇۋاھلىقلىرى، تۈركىيەدىن بولسۇن، نورۋېگىيەدىن بولسۇن، گېرمانىيەدىن بولسۇن، ھەر يەردىن بەرگەن قېرىنداشلىرىمىز مۇشۇ گۇۋاھلىق بېرىشلىرى، بۇ نېمىنىڭكى خەلقئارادا مۇشۇنچىلىك غۇلغۇلا قوزغىشىغا ھەيدەكچىلىك قىلدى. توغرا دەيسىز، بۇ ناھايىتى توغرا دېدىڭىز. ھەقىقەتەن بۇ زاتەن مەيلى ب د ت غا ئۇرايلى ياكى ياۋروپا ئىتتىپاقى، ياۋروپا پارلامېنتىغا ئۇرايلى ۋە ياكى سىز دېگەندەك ئامېرىكانىڭكى ھەر قايسى ئورگانلىرىغا بارايلى. يەنى قۇرۇق گەپ ئاقمايدۇ، يەنى ھېچقانداق. يا دەلىل-ئىسپات. دەلىل-ئىسپات نېمە؟ شۇ شاھىتلارنىڭ دەلىل-ئىسپاتى. بۇ ئەڭ ئاز. شۇڭا سىز دېگەندەك بۇ تۈركىيەدىكى بۇنىڭغا باشلامچىلىق قىلغان قېرىنداشلىرىمىزدىن ئاللا رازى بولسۇن دەيمىز. چۈنكى ناھايىتى مۇھىم. بىز مەسىلەن، ئەنە شۇ بۇ يىل 4-ئاينىڭ 27-كۈنى ياۋروپا ئىتتىپاقىنىڭ ئالدىدا 5000 كىشىلىك نامايىش ئۆتكۈزۈشتىن بىر كۈن بۇرۇن سىز مۇشۇ شاھىتلارنىڭكى تەمىنلىگەن دەلىل-ئىسپاتلىرىغا تايىنىپ تۇرۇپ، بىر لىستە، تىزىملىكنى جازا لاگېرلىرىدا يېتىۋاتقان، تۈرمىلەردە يېتىۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭكى لىستىسىنى ئۆز ئىچىگە ئالغان بىر دوكلاتنى ياۋروپا ئىتتىپاقىغا سۇندىڭىز ۋە نامايىش تۈگىگەندىن كېيىن ئىككىنچى قېتىم يەنە قايتا ياۋروپا ئىتتىپاقىغا دولقۇن ئەيسا ۋە سىز بىر ھەيئەت كىرىپ، بۇنى يەنە تەكرار سۇندۇڭلار. دېمەك، ب د ت ھەم شۇنى تەلەپ قىلىۋاتىدۇ. ئۆتكەندە بىز ب د ت نىڭ ئىرقىي ئايرىمچىلىق يىغىنىغا بارغاندا، شۇڭا بۇ شاھىتلىق بېرىش مەسىلىسى ناھايىتى مۇھىم. بۇ يەردە دادىللىق بىلەن قورقماي، كېيىن خىتاي بىلەن مۇناسىۋەت، يەنە خىتاي ئىشىكنى ئېچىۋېتىپ قالسا، ھەممە ئىش مۇناسىپ، نورمال نېمىگە كەلسە، يەنە ۋەتەنگە بېرىپ كەلسەم دەيدىغان تامانى قىلىۋاتقان قېرىنداشلىرىمىزمۇ كاللىسىنى سىلكىتىدىغان بىر ۋاقىت. ھازىر نۇرغۇن قېرىنداشلىرىمىز باتۇرلۇق بىلەن، قەيسەرلىك بىلەن، جاسارەت بىلەن، مەردانىلىق بىلەن ئوتتۇرىغا چىقىپ، بەس-بەستە خۇددى ئۆمەر قانات ئەپەندىم دېگەندەك شاھىتلىقتىن ئۆتۈۋاتىدۇ. بۇ ئىنتايىن مۇھىم بىر ئىش. مەسىلەن، ئەمدى بۇ يەردە مەن بىر نېمىنى قوشۇپ قويماقچى ئىدىم. بۇ يەردە شاھىتلىق بېرىۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭكى يەنە بىر مۇشۇ جاسارىتىگە ئاپىرىن، كۆپ رەھمەت ئېيتىمىز ئۇلارغا. باشقىلارنىڭمۇ شۇنداق چىقىشىنى خالايمىز. چۈنكى بۇلارنىڭ چىقىشى، مەنچە بولغان چاغدا ئۇ يەردىكى ئۇ قېرىنداشلىرىغا ئۇ چوڭ بىر نېمە قىلماسلىقى مۇمكىن. چۈنكى ھەتتا كىچىككىنە ھېچ بولمىسا، شۇلارنىڭ خىتاي ھېچ بولمىسا مۇشۇلارنىڭكى ئىسىملىكى باركەن، بۇلارنىڭ مۇشۇ يەردە بولغانلىقىنى بۇ يەر سىرتتىكىلەر بىلىدىكەن بىر دېگەن بىر نېمە بولسا، بەلكى تېخىمۇ ئېھتىيات بىلەن مۇئامىلە قىلىشى مۇمكىن شۇ ئىنسانغا، شۇ تۇتۇلغان شۇ قېرىنداشلىرىمىزنىڭكى تۇغقانلىرىغا، ئاتا-ئانىلىرىغا، قېرىنداشلىرىغا، ھەدە-سىڭىللىرىغا، ئاكا-ئۇكىلىرىغا بۇ يەردە تېخى باشقىچە مۇئامىلە بولۇشى مۇمكىن. چۈنكى خەلقئارا بىلىپ بوپتۇ بۇنىڭ تۇرۇۋاتقىنىنى دەيدىغان ئەندىشە بولدى. خەلقئارا بىلىدىكەن، بۇ ئادەمنىڭكى ئىسمى باركەن شۇ يەردە، خەلقئارانىڭكى، ياۋروپا پارلامېنتىنىڭكى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى ۋە ئامېرىكا ھۆكۈمىتىنىڭكى تىزىملىكىدە بۇ ئىنساننىڭكى ئىسمى باركەن دېسە، بەلكى ئۇنىڭ ھەتتا ئۆلتۈرمەسلىكى مۇمكىن، بىرىنچىسى. ئۆلۈپ كەتمەسلىكى ئۈچۈن بىر ئۇنىڭغا بىراز تېخى قولايلىق يارىتىشى مۇمكىن. مەسىلەن، ئۆلۈپ كېتىپ قالسا، يەنە بۇ تىزىملىكتە بۇنىڭ ئىسمى باركەن دەپ، بۇنىڭدا ئېھتىيات قىلىدۇ خىتاي. ھەم شۇنىڭغا بۇلارنىڭكى قورقماستىن چىقىپ بۇنى دېيىشى كېرەك. چۈنكى ئۇنداق جىم تۇرسا، يەنە ئۇلار شۇ قىلغىنىنى قىلىدۇ خىتاي. ئۇلار جىم تۇردى دەپ، ئۇلارغا بىر مەرھەمەت قىلمايدۇ. ئۇلارغا رەھىم قىلمايدۇ. چۈنكى خىتاينىڭكى نىيىتى ئوچۇق. ئۇنداق بولغاندىكىن بۇ قېرىنداشلىرىمىز شۇنى بىلىشى كېرەك. يەنى مەن جىم تۇرسام، ئۇ يەردە جازا لاگېرلىرىدا تۇتۇپ تۇرۇۋاتقان قېرىنداشلىرىمگە بىر نېمە بولمامدىكى، يا ئۇلارنىڭكى خىتاي ھۆكۈمىتى ئۇلارغا مەرھەمەت قىلامدىكى، رەھىم قىلامدىكى دېگەن نېمىنى كاللىدىن چىقىرىۋېتىش كېرەك. چۈنكى توغرا دەيسىز، ناھايىتى توغرا. بۇ ناھايىتى توغرا. ئۇنىڭدىن كېيىن، ئۆمەر قانات ئەپەندىم، ئەمدى سىز ھەممىمىز كۆرۈۋاتىمىز، مەسىلەن، كېيىنكى بولۇپمۇ كېيىنكى بىر ئىككى ھەپتىدىن بۇيان بۇ پۈتۈن ئىسلام ئەللىرىدىمۇ جىددىي بىر قوزغىلىش بار-دە ئەمدى. مەسىلەن، ئىسلام ئەللىرىنىڭكى ئەرەب مەتبۇئاتلىرىدا بولسۇن، مەسىلەن، ئەل جەزىرەدىمۇ كەينى-كەينىدىن ئۇيغۇرلار مەسىلىسى ھەققىدە، جازا لاگېرلىرى مەسىلىسى ھەققىدە ناھايىتى مەخسۇس چوڭ پروگراممىلار تارقىتىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن مانا بىلىسىز، پاكىستاندىمۇ پاكىستانلىق يەرلىكلەر ئۆزلىرىنىڭكى جازا لاگېرىدا تۇرۇۋاتقان خانىملىرىنىڭكى، بالىلىرىنىڭكى نېمىسىنى قىلىپ تۇرۇپ، بۇ يەردە ئۇلارمۇ خىتاي ئەلچىخانىسىغا بېرىپ نامايىش قىلدى، مالايشىيادا شۇنداق بولدى. بولۇپمۇ ھىندونېزىيەدە بىراقلا ئون نەچچە شەھەردە ھىندونېزىيەنى ناھايىتى كۈچلۈك، ناھايىتى قاتتىق خىتايغا قارشىدا ئەمدى. مۇشۇ ئۇيغۇرلارنى قوللاپ، كەينى-كەينىدىن نامايىشلار بولۇۋاتىدۇ ۋە ئايىغى ئۈزۈلمىدى بۇ نامايىشنىڭ، ھازىرغىچە داۋام قىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا يەنە تۈركىيەدە، مەسىلەن، ھەر قايسى پارتىيەلەر، ھەر قايسى ئاممىۋى تەشكىلاتلار، ئۇلار بۇ يەردىكى تەشكىلاتلار بىلەن بىرلىشىپ تۇرۇپ، ھەر كۈنى دېگۈدەك بۇ نامايىش قىلىۋاتىدۇ. ئىسلام ئەللىرىدە جىددىي بىر ئويغىنىش بار. مەسىلەن، ياۋروپادىكى تۈركلەرمۇ شۇنداق، مۇشۇ بىر ئالدىمىزدىكى ھەپتىلەردىن باشلاپ بېرلىندا ئۆتكۈزۈلدى چوڭ نامايىش، مەسىلەن، تۈركلەر تەرىپىدىن ئۆزلىرى قوزغىلىپ چىقىپ، ھەمدە باشقا شەھەرلەردىمۇ ئۆتكۈزۈش، نامايىش داۋام قىلىۋاتىدۇ. سىزنىڭ ئامېرىكىدىمۇ ئەمدى بۇ ناھايىتى چوڭ، مەشھۇر ئىسلام تەشكىلاتلىرى بار. سىلەرنىڭكى ئامېرىكىدىكى ئىسلام تەشكىلاتلىرى بىلەن بولغان مۇناسىۋىتىڭلار قانداق؟ ئۇلارنىڭ قىزىقىشى قانداق؟ مەسىلەن، مۇشۇ، مەسىلەن، ئىندونېزىيەدە بولۇۋاتقان مۇشۇ ھەرىكەتلەردە ئامېرىكىدىكى ئىسلام تەشكىلاتلىرىنىڭكى بىرەر رولى بولدىمۇ بۇ جەھەتتە؟ يا، بۇ ھەقتە شۇنى دېيىشىم كېرەك، ئەمدى بۇ يەردىكى پائالىيەتلەر ھەم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، بىز بۇ پائالىيەتلەرنى ھەم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، ئۇيغۇر ئامېرىكا جەمئىيىتى ۋە ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى بىرلىكتە ئېلىپ بېرىۋاتىمىز. بۇنىڭدا مۇشۇ ئۈچ تەشكىلاتنىڭ ھەممىسىنىڭكى ناھايىتى چوڭ رولى بار. بۇ ئۈچ تەشكىلات بىرلىشىپ پۈتۈن پائالىيەتلەرنى بىرلىكتە ئېلىپ بېرىۋاتىمىز. ئۇنىمۇ مەن بۇ يەردە بىر ئەسكەرتىپ قوياي. شۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بولۇش سۈپىتىمىز بىلەن بىز بۇ يەردىكى مۇشۇ مۇسۇلمان جامائەتچىلىكنى، مۇسۇلمانلارنى ھەرىكەتلەندۈرۈش ئۈچۈن 7-ئايدىن باشلاپ بۇ يەردىكى مۇسۇلمان تەشكىلاتلىرى بىلەن مۇناسىۋەت قۇردۇق، ھەر تۈرلۈك شەكىلدە مۇناسىۋەت قۇرۇپ، ئالاقە قۇرۇپ، بۇلارغا ئۆزىمىزنىڭكى دەردىنى ئاڭلىتىشقا باشلىدۇق. شۇ پائالىيەتلەرنىڭكى نەتىجىسىدە 8-ئاينىڭ ئاخىرى مۇشۇ بىزنىڭكى بۇ يەردىكى مۇسۇلمان نېمىلەرنىڭكى رەھبەرلىرىدىن بىرى، مۇسۇلمان جامائىتىنىڭكى ئەڭ چوڭ رەھبەرلىرىدىن بىرى ئابدۇمالىك مۇجاھىد ئەپەندىم بىلەن بىز ئالاقە قۇردۇق. ئۇ كۈنى نېمە، سىزمۇ ئەركىن سىدىق ئەپەندىمنى زىيارەت قىپسىز. بۇ ئەركىن سىدىق ئەپەندىممۇ شۇ يەردە ئىدى. ئابدۇمالىك مۇجاھىد ئەپەندىم بىلەن لوس ئانژېلېستا كۆرۈشۈپ، ئۇلارنىڭ پائالىيەتلىرىدىن خەۋەردار بولدۇم دەپ. شۇ بىز ئۇ پائالىيەتلەرنى 8-ئايدا باشلىغان. 8-ئاينىڭ ئاخىرى ئابدۇمالىك مۇجاھىد ئەپەندىم مېنى ھيۇستونغا تەكلىپ قىلدى. ھيۇستونغا بېرىپ، شۇ بۇ يەردە مۇشۇ ئېسنا دەيدۇ، بۇ شىمالىي ئامېرىكا مۇسۇلمانلار بىرلىكىنىڭكى چوڭ يىغىنى باركەن، نەچچە مىڭ كىشى قاتنىشىدىغان. شۇ يىغىنغا قاتناشقىن، شۇ يەردە مەن ھېلىقى مۇشۇ سېنىڭكى مەسىلىنى ئاڭلىتىش ئۈچۈن مەن بىر شارائىت يارىتىپ بېرەي دېدى. دېگەندەك، بىر ئىككى يەردە مۇشۇنداق نېمىلەرنى توپلاپ، مۇسۇلمان جامائەتلەرنى توپلاپ، شۇ يەردە سۆزلەش نېمىسىگە تەشەببۇس قىلدى. ئۇنىڭدىن كېيىن مېنى مۇشۇ بىرما خىزمەت گۇرۇپپىسى دېگەن بىر گۇرۇپپا باركەن، شۇ گۇرۇپپا بىلەن تونۇشتۇردى. ئاندىن كېيىن مۇشۇ يىغىن جەريانىدا ئۆزى مۇشۇ ساۋند ۋىژن دېگەن بىر ئۇلارنىڭ بىر نېمىسى باركەن، مۇنداقچە ئېيتقان چاغدا، تەشكىلاتتەك، فاندېيشندەك بىر نېمە، ۋەقفى. شۇنىڭكى ئۇ يەردە ئايرىغان ئالاھىدە بىر ئورنى باركەن، شۇ مۇسۇلمانلار ھېلىقى قۇرۇلتىيىدا بۇلارغىمۇ ئايرى بىر يەر تۇتۇپ، شۇ يەردە ئۆزىنىڭكى تەشۋىقاتىنى قىلىدىكەن. شۇ تەشۋىقات نېمىسىدە ماڭا شۇ يەرنى ئالاھىدە ئايرىپ بېرىپ، مۇشۇ يەردە ئۇيغۇرلارنىڭ مەسىلىسىنى ئاڭلات دەپ، مەن ئۇ يەردە ئۇيغۇرلارنىڭ مەسىلىسىنى ئاڭلاتتىم. شۇ چاغدا بىز مۇشۇ مانا ھېلىقى نېمىنى، بروشيۇرنى شۇ چاغدا ھازىرلاپ چىقتى. بۇنىڭكى ھەممە ئەدەبىياتىنى، نېمىسىنى، مەلۇماتنى بىز ئەۋەتىپ بەرگەن. شۇ ئارقىلىق ئۇ يەردە نۇرغۇنلىغان مۇسۇلمانلارنى ئۇيغۇرلارنىڭكى ئەھۋالىدىن خەۋەردار قىلدۇق. ئۇ يەردە بەك ھېلىقى خەقلەر، ئۇ يەردىكى مۇسۇلمانلارنىڭ كۆپرەك ھېلىقى پاكىستان، ھىندىستاندىن كەلگەن بولغاندىكىن، خىتاي مەسىلىسىدە بۇلار پەقەت ھېچنېمە بىلمەيدىكەن-دە. شۇنداق گەپ نېمە قىلسام، ھەتتا بەزىلەر قوپاپ، بۇ خىتاي بۇنداق قىلمايدۇ دېگەن گەپلەر بولدى ھەتتا. چۈنكى بىز ھەيران قالدۇق، خىتاي مۇسۇلمانلارنىڭكى دوستى، بۇنداق قىلمىغان خىتاي دەپ، مۇشۇ. شۇنىڭغا بۇ ئابدۇمالىك مۇجاھىد ئەپەندىم بىز تېخى دېدى، بۇ يەرگە نۇرغۇن تىرىشچانلىق كۆرسىتىشىمىز كېرەككەن مۇسۇلمانلار ئارىسىدا. چۈنكى بۇ مۇسۇلمانلار، بولۇپمۇ بىزنىڭ جامائىتىمىز بۇلار، بۇ خىتاينىڭكى ئۇيغۇرلارغا قارىتىۋاتقان مۇشۇ قىرغىنچىلىق ھەرىكىتىدىن تامامەن بىخەۋەر قاپتۇ دەپ، نۇرغۇن تىرىشچانلىق كۆرسەتتى. نەچچە قېتىم بۇ نېمىگە كەلدى، ۋاشىنگتونغا كەلدى. بىز نۇرى تۈركەل ئەپەندىم بىلەن بىللە نەچچە قېتىم كۆرۈشتۇق، ئۆزى بىلەن كۆرۈشۈپ، نۇرغۇن پىلانلارنى ئوتتۇرىغا قويدى. شۇ مالىك مۇجاھىد ئەپەندىم، ئابدۇمالىك مۇجاھىد ئەپەندىم ھەم شىمالىي ئامېرىكا، پۈتۈن شىمالىي ئامېرىكىنىڭكى مۇسۇلمانلىرىنىڭكى رەھبەرلىرىدىن بىرى. كانادادا مۇشۇ ئامېرىكىدا پائالىيەت ئېلىپ بارىدىكەن. كانادادىمۇ نۇرغۇن يەرلەردە ۋەزلەر بەردى. مەسىلەن، مۇشۇ نېمە ھەققىدە، بۇ ئابدۇمالىك مۇجاھىد ئەپەندىمنىڭكى ۋەزىنى بەرگەن خۇتبىدە، جۈمە خۇتبىلىرىدە قىلغان سۆزىنى مىڭلىغان ئادەم ئاڭلايدىغان بىر شەخسكەن. شۇ پۈتۈن شۇ خۇتبىلىرىدە، ئۇ كۈنىمۇ بىر خۇتبىسىنى ئەۋەتىپتۇ. ئۇ خۇتبىدىمۇ مۇشۇ ئۇيغۇر مەسىلىسىنى، خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا، شەرقىي تۈركىستان خەلقىگە قاراتقان قىرغىنچىلىق ھەرىكىتىنى ئاڭلاتقان. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ تۈنۈگۈن تېخى بىر نېمە تاپشۇرۇپ ئالدىم. مۇشۇ نېمىدىن ھازىر 3000 مەسچىتكە تارقىتىش ئۈچۈن نەچچە ئون مىڭلىغان نېمىدىن باستۇرىدىكەن، كىتاب، نېمىدە، بروشيۇردىن-دە باستۇرىدىكەن. ھەتتا بۇنىڭغا 150 مىڭ دوللار پۇل نېمە قىپتۇ، ئايرىپتۇ. ئاپىرىن، ئاپىرىن. تارقىتىپ، 3000 مەسچىت باركەن. ئامېرىكا ۋە كانادادا بولۇپ، شۇ ئۈچ مەسچىتكە بۇ تەشۋىقات نېمىسىنى تارقىتىپ، ئۇ خەلقنىڭكى، ئۇيغۇرلارنىڭكى، خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا قاراتقان مۇشۇ قىرغىنچىلىق ھەرىكىتىنى تولۇق چۈشەندۈرۈش ئۈچۈن شۇ مەسچىتكە كېلىدىغان مۇسۇلمانلارغا بىر ھەرىكەتكە باشلىدى. ئۇنىڭدىن كېيىن بىزدىن شۇ جۈمە خۇتبىلىرىدە سۆزلەيدىغانغا قىسقا قىسقا قىلىپ ئۇيغۇرلارنىڭكى ۋەزىيىتىنى، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ۋەزىيىتىنى ئاڭلاتقان، خىتاي ھۆكۈمىتىنىڭ قىرغىنچىلىق ھەرىكىتىنى ناھايىتى ياخشى چۈشەندۈرگەن قىسقا نېمىلەرنى تەييارلاپ بەرسەڭلار دېدى. بىز بۇلارغا مۇشۇ ئىككى ۋاراقلىق قىلىپ، مۇنداق، مەسىلەن، جازا لاگېرلىرى. نېمە؟ شۇنى مەسىلەن-دە، تونۇتقان ئۇيغۇرلارنى، خىتاي ھۆكۈمىتىنىڭكى ئۇيغۇرلارنى جازا لاگېرلىرىدا قانداق قىيناپ ئۆلتۈرۈش نېمىسىنى تۇتقانلىقى، ئۇلارنى قانداق دىنىدىن، مىللىي كىملىكىدىن ئايرىش ئۈچۈن قانداق مەجبۇرلاۋاتقانلىقى ھەققىدە مانا نېمىنى، مەسىلەن، ئاندىن كېيىن تىل ھەققىدە بولسۇن، مەسىلەن، ئايرى ئىككى ۋاراقلىق، ئىككى ۋاراقلىق قىلىپ، شۇ جۈمە خۇتبىلىرىدە سۆزلەيدىغان 10 تېمىدا نېمە تەييارلاپ ئەۋەتىپ بەردۇق. ھازىر بۇ نېمىنى، بۇ ئەپەندىم مۇشۇ پۈتۈن ئامېرىكىدىكى مەسچىتلەرگە تارقىتىپ، مەسچىتلەردە مۇشۇ جۈمە كۈنلىرى، ئىنشاللا، ئالدىمىزدىكى كۈنلەردە ئۇيغۇرلار ھەققىدە جۈمە خۇتبىلىرىدە پەقەتلا ئۇيغۇر، مۇشۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستان خەلقىگە قاراتقان بۇ قىرغىنچىلىقى بۇ يەردە مۇشۇ خۇتبىنىڭكى ئاساسىي تېمىسى بولىدۇ. ئېنىڭدىن كېيىن يەنە بىز ياخشى بىر ئىككى چوڭ پائالىيەتنى ئالدىمىزدىكى كۈنلەردە پىلانلىدۇق. بۇنى ھازىر بىر نەچچە، بىرەر ھەپتىدىن كېيىن بىز ئېلان قىلىمىز ئەمدى. ناھايىتى چوڭ ئىككى پائالىيىتىمىز بار. شۇ پائالىيەتنى بىز مۇشۇ مۇسۇلمان تەشكىلاتلىرى بىلەن بىرلىشىپ قىلماقچى. بۇنى بىز ئېلان قىلماقچى. مەسىلەن، بۇ، ئۆمەرجان، مەسىلەن، بۇ ھېلىقى ئامېرىكىدا بۇ ئۆتكەن بىر ئىككى ئاي ئىچىدە ناھايىتى جىددىي ھېلىقى بىر تالاش-تارتىش، پۈتۈن خەلقىمىزنى ھاياجانغا سالغان بىر مەسىلە بار تېمىدا. بۇ نېمە دېسىڭىز، ماگنىتسكىي قانۇنى بويىچە خىتاي رەھبەرلىرىنى، بولۇپمۇ چېن چۈەنگو باشچىلىقىدىكى بىر تۈركۈم خىتاي رەھبەرلىرىگە ئىقتىسادىي جەھەتتىن بولسۇن ۋە باشقا جەھەتتىن، ساياھەت جەھەتتىن بولسۇن، بىر ئېمبارگو يۈرگۈزۈش يا جازا بېرىش مەسىلىسى. بۇ ئەمدى خەلقىمىزدە ناھايىتى جىددىي بىر ھاياجان پەيدا قىلغاندا، چۈنكى خەلقىمىز ئەمدى جىددىي بىر نەتىجە كۈتۈۋاتىدۇ ھازىردا، مەسىلەن. بۇ، مەسىلەن، ئۇيغۇر مەسىلىسى خەلقئارالاشتى، جازا لاگېرلىرى مەسىلىسى مۇئەييەنلەشتۈرۈلدى ب د ت تەرىپىدىن، ئامېرىكا كېڭەش پالاتاسى، ئاۋام پالاتاسى تەرىپىدىن، دۇنيا مەتبۇئاتلىرى تەرىپىدىن. ئەمما خىتايغا قارىتا جىددىي بىر جازالاش تەدبىرى يوق. بۇ خەلقىمىز ناھايىتى تىتتە، ھەمدە جىددىي بىر، ئەلۋەتتە، بىر كېچىدە بولمايدۇ بۇ. بۇنىڭغا ناھايىتى ئۇزۇن جەريان كېرەك، زور پىداكارلىق كېرەك. بۇ ماگنىتسكىي قانۇنىنىڭكى نېمىسى ھازىر بۇ ھەقتىكى تالاش-تارتىشلار بىراز بېسىقىپ قالغاندەك، شۇنداق بىر تۇيغۇ نېمە بار ئەمدى، بىر ھاۋا بار-دە ئەمدى. بۇ قانداق، مەسىلەن، ئەمدى ئۇنىڭكى بۇ، ئەلۋەتتە، شۇ بىزمۇ ناھايىتى جىق ئۇنىڭغا، مەسىلەن، مۇشۇلارنىڭكى بولۇۋاتقان پائالىيەتنىڭ ھەممىسى، نېمە دېسىڭىز، مۇشۇ نېمىگە، مانا شۇ ماگنىتسكىي قانۇنىنى بويىچە خىتاي ھۆكۈمەت ئەمەلدارلىرىنى جازالاش توغرىسىدا بىر نېمە چىقىرىش، بىر قارار چىقىرىش نېمىسىدە بولۇۋاتىدۇ. بۇ ماگنىتسكىي نېمىسى 4-ئايدا ھەتتا. بىزمۇ ئامېرىكا ھۆكۈمىتىگە يېقىندا تېخى نېمىدە كۆرۈشتۇق، كۆرۈشكەن چاغدا دېدۇق. بۇ، مۇشۇ جازا لاگېر، نېمە، ماگنىتسكىي قانۇنىنى تا 4-ئايدا لارا ستون دېگەن ئامېرىكا تاشقى ئىشلار ياردەمچى مىنىستىرى بۇ نېمىنى تىلغا ئالغان. يەنى ئەگەر بۇ خىتاي نېمە قىلمىسا، مۇشۇ ئامېرىكا ماگنىتسكىي قانۇنى، خەلقئارا ماگنىتسكىي قانۇنىنى مۇشۇ نېمىگە تەتبىق قىلىشى مۇمكىن. بەزى مۇشۇ بويىچە، مۇشۇ قانۇن بويىچە بەزى خىتاي ئەمەلدارلىرىنى جازالىشى مۇمكىن دەپ، ھازىر دېگەن بۇنىڭغا 8 ئاي ئۆتتى. ھازىرغىچە بۇنىڭ بىر نەتىجىسى چىقمىدى. بۇنىڭغا دېسەك، بۇ ئىرادە بار. ھازىر ئامېرىكىدا ناھايىتى كۈچلۈك بىر ئىرادە بار، مۇشۇنداق بىر قانۇننى چىقىرىش. قانۇن چىقىپ بولغان قانۇن زاتەن، مۇشۇ قانۇننى ماۋۇ نېمىلەرگە تەتبىق قىلىش، يەنى ئىجرا قانۇن بويىچە خىتاي ئەمەلدارلىرىنى، مۇشۇ مەسئۇلىيىتى بولغان شەرقىي تۈركىستاندا مانا چېن چۈەنگو باشتا، يەنە باشقا، يەنى بىر يەتتە دانە نېمىنىڭكى ئىسمى بار بۇ يەردە، شۆھرەت زاكىرمۇ بار ئۇنىڭ ئىچىدە. قويچاق رەئىس شۆھرەت زاكىرمۇ بار. بۇلارنى ئىچىگە ئالغان يەتتە كىشىنىڭكى نېمىسى بار. شۇلارنى جازالاش توغرىسىدا بىر قارار چىقىرىش توغرىسىدا چوڭ ئىرادە بار. لېكىن بۇنى بىراز كېچىكتۈرۈپ قويدى بۇلار. مۇشۇ نېمە چىقىرىش نېمىسىندە. ئەلۋەتتە، بۇ ھازىرغىچە، مەسىلەن، ئىككى قېتىم چىقىدۇ بۇ قانۇندا، يىلدا. 6-ئايدا بىر قېتىم. 12-ئايدا بىر قېتىم، 12-ئايدا بۇ چىقىپ بولۇشى كېرەكتى. ھازىرغىچە چىقمىدى. بىز ئۆكۈنۈم بېرىپ كۆرۈشتۇق. مۇشۇنىڭكى چىقىرىلىشى. چۈنكى بۇ قانۇن گەرچە ناھايىتى چوڭ بىر نېمە بولمىسىمۇ، بۇ بىزگە، خەلقىمىزگە ناھايىتى چوڭ ئۈمىد بېرىدىغان. شۇنداق. ئەگەر چىقىپ قالسا، مەسىلەن، مۇشۇ نېمە ئېلان قىلىنىپ قالسا، ئۇنىڭدىن كېيىن خىتاي ئەمەلدارلىرىنى چۆچۈتىدىغان بىر قانۇن. ئەلۋەتتە، چۈنكى ئەلۋەتتە. ئۆكۈنى بىر سۆھبەتتىمۇ دېيىلدى، بىر قېرىندىشىمىز دېدى، خىتاي دېدى، بۇ خىتاي ئەمەلدارلىرى ئۇ خىتاينىڭ نېمىسىگە ئۇنچىلا ئەھمىيەت بەرمەيدۇ، لېكىن ئۇلارنىڭ ئىسمىنىڭ بىر يەرگە مۇنداق بىر چەكلىمىگە كىرىپ قېلىشىدىن ناھايىتى قورقىدۇ. شۇنداق. چۈنكى ئۇلار شۇ غەربكە بالىلىرىنى غەربكە ئەۋەتىدۇ. شۇنداق. ھېلىقى ئوقۇش ئۈچۈن. شۇنداق. ئۆزلىرىمۇ غەربكە كېلىشنى خالايدۇ، ھە؟ بۇ قانۇن چىقسا، ئۇلارنىڭكى مۇشۇ ھېلىقى خىياللىرىنى سۇغا چىلاشتۇرىدۇ. شۇنىڭغا مۇشۇنداق قانۇننىڭ چىقىپ قېلىشى بىر تەرەپتىن خىتاي ئەمەلدارلىرىغا ناھايىتى چوڭ بىر سىگنال بولسا، ناھايىتى چوڭ بىر سىگنال بولسا، ئۇيغۇرلار ئۈچۈنمۇ بىر ئۈمىد نېمىسى بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن چوقۇم بۇ قانۇننىڭ چىقىشى كېرەك دەپ بىز ناھايىتى تەكىتلىدۇق. بۇنىڭكى ھازىرقى نېمىدە مۇشۇ تىجارىي مۇناسىۋەتلەر بىلەن بىراز تاقىشىپ قالغانلىقتەك بىر نېمىسى تۇرىدۇ. ئەمما بۇ ھەتمەن بۇنى چىقىرىش ئىرادىسى ناھايىتى كۈچلۈك. ئامېرىكا ھۆكۈمەت ئەمەلدارلىرىنىڭكى نېمىسىگە قارىساق، يەنى ئۇلارنىڭكى مۇشۇنداق بىر قانۇننى چىقىرىش، مانا شۇ خىتاي نېمىسى ئەمەلدارلىرىنى مۇشۇ قانۇن بويىچە جازالاش نېمىسى ناھايىتى ئۈستۈن. ئىنشائاللا، بۇمۇ بولۇپ قالىدۇ دەپ ئويلايمەن. مەسىلەن، ھازىر خىتاي بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدا سودا ئۇرۇشى بىر مەزگىل بۇ ناھايىتى يۇقىرى پەللىگە چىققانتى. ئۇنىڭدىن كېيىن بۇ ئارگېنتىنادا چاقىرىلغان بۇ G20 ئۇچرىشىشىدا خىتاي بىلەن ئامېرىكا پىرېزىدېنتى ئوتتۇرىسىدا ئۇچرىشىش. ئۇنىڭدىن كېيىن بىراز يۇمشىغاندەك بىر ھاۋا بار. بىر يۇمشاش ۋەزىيىتىدە باسقۇچىدا ھازىر. مەسىلەن، خىتاي بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى بۇ سودا ئۇرۇشى ھازىرقى بۇ ئاخىرلىشىپ، بۇ پۈتۈنلەي نورمال بىر ئەھۋالغا يەتكەن ۋاقتىدا، بۇنىڭ مۇشۇ ئامېرىكىدا ئەڭ يۇقىرى پەللىگە چىققان مۇشۇ ئۇيغۇر داۋاسىدىكى مۇشۇ تەرەققىياتىغا ۋە ياكى ئاۋام پالاتاسى، كېڭەش پالاتاسى ئەزالىرى تەرىپىدىن بۇ سۇنۇلغان بۇ قانۇن تەكلىپ لايىھەلىرىنىڭكى ماقۇللىنىشىغا بۇنىڭغا سەلبىي بىر تەسىر ئەپ كېلەرمۇ سىزچە؟ بۇ ئەندىشىسىمۇ بار خەلقىمىزنىڭ ئەمدى. يا، بۇنداق، بۇنىڭكى، بۇنى ياۋاشلىتىشى مۇمكىن، ئاستىلاشتۇرۇشى مۇمكىن، ئەمما بۇنىڭغا تەسىر كۆرسەتمەيدۇ دەپ ئويلايمەن. چۈنكى ئامېرىكىدا بۇ خىتايغا قارشى ئۆزىنىڭ مىللىي مەنپەئەتى ئۈچۈنمۇ ھازىر ھېلىقى بىر قوزغىلىش بار بۇ يەردە. خىتاينىڭكى بۇ ئامېرىكىنى قانداق ئالداپ كەلگەنلىكى، قانداق شۇ ئىقتىسادىي، ئىجتىمائىي جەھەتتىن قانداق بۇنى ھېلىقى زىيانكەشلىككە ئۇچراتقانلىقى، ھەتتا مۇشۇ تىجارەتتىمۇ ئاساسەن بۇلار پايدا ئالالمىغان گەپ. چۈنكى خىتاي ھۆكۈمىتى شۇ ئامېرىكا شىركەتلىرىنىڭ پۈتۈن تېخنىكىلىرىنى ئوغرىلاپ، تېخنىكا سىرلىرىنى ئوغرىلاپ، ئۆزى ھازىر ماللارنى ياساپ چىقىپ، ئۇ شىركەتلەر، پايدا ئالغان شىركەتلەرمۇ نەچچە يۈز مىليون دوللارلارنى خەجلەپ ئىجاد قىلغان نېمىلىرىنى خىتاي بىكارغا ئېلىۋېلىۋاتقان گەپ ھازىر. شۇ بىكارغا ئېلىۋېلىپ، ئۆزى شۇ شەكىلدە مالنى ياساپ، ھازىر خەققە سېتىۋاتقاندىكى ئامېرىكىدا ئومۇمىي بىر خىتايغا قارشى بىر نارازىلىق، خىتايغا قارشى بىر رېئاكسىيە بار ئامېرىكىدا. بۇنىڭغا ھېلىقى بىزنىڭ مەسىلىمىز بىلەنلا بۇ، ھېلىقى بىزنىڭ مەسىلىمىز بۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىك ئەمەس دەپ ئويلايمەن. ئىككىنچىسى، ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ مەسىلىمىز ھازىر ئامېرىكا بىلەن خىتاي ئارىسىدىكى ئۇ چوڭ مۇناسىۋەتتىن ئەمەس. بىزنىڭكى مەسىلىمىز ھېلىقى ئىنسان ھەقلىرى مەسىلىسى تەرىپىدىن بولۇۋاتىدۇ. چۈنكى ئامېرىكادىكى خەلقى، ئامېرىكا خەلقى مۇشۇنداق بىر قىرغىنچىلىقنىڭ، مۇشۇنداق بىر مىللەتنى مۇشۇنداق شەكىلدە يوقىتىشقا يول قويمايمىز دەپ ۋەدە بەرگەن گەپ. ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن. شۇ ۋەدىسىگە ئەمەل قىلىشى كېرەك ئامېرىكىنىڭكى. ئۇندىن كېيىن ئىنسان ھەقلىرى، كىشىلىك ھوقۇق دېگەننىڭ بايراقدارى بولۇپ كەلگەن ئامېرىكا. بۇ ئامېرىكا بۇ جەھەتتىنمۇ بۇنىڭغا بىر نېمە دەپ ھەرىكەت قىلىشى كېرەك. ئۈچىنچىسى، بۇ ئوپئوچۇق بىر قىرغىنچىلىق، 21-ئەسىردە بىر مىللەتنى خەلقئارا جامائەتنىڭكى كۆز ئالدىدا بۇنى يوقىتىش نېمىسىنى ھەرىكىتىگە ئۆتكەن بىر دۆلەتنى ئەلۋەتتە بۇلار تۇر دېيىشى كېرەك. بۇ، بۇلارنىڭ ۋەزىپىسى بۇ. ئىككىنچىسى، خىتاي ئۇ يەردىلا توختاپ قالمايدۇ ھازىر. مەسىلەن، دەيلى، مۇشۇ يەردە ئىشلىتىۋاتقان مېتودلىرى خىتاي ھۆكۈمىتىنىڭكى. ئاندىن كېيىن بۇ تېخنىكىلىرى، بۇ خەقلەرنى كۆزىتىش، ئۇلارنى نېمە قىلىش، ھە؟ شۇنداق. بۇنى خىتاي ئاللىقاچان باشقا يەرگە ئېكسپورت قىلغىلى باشلىغان گەپ ھازىر. مەسىلەن، خىتاينىڭ باشقا رايونلىرىغا، ئۇندىن كېيىن باشقا دۆلەتلەرگە. بۈگۈن ئاڭلىدۇق، مەسىلەن، ۋېنېزۇېلا دەيدۇ. پاكىستان دەيدۇ. مەسىلەندە، ھەر قايسى دۆلەتلەرگە بۇ نېمىسىنى ئېكسپورت قىلىۋاتىدۇ. بۇ شەكىلدە ئېكسپورت قىلسا، بۇ ئۆزىنىڭكى ئاشۇ باشقۇرۇش سىستېمىسىنى، ئۆزىنىڭكى خەقنى كونترول قىلىش سىستېمىسىنى باشقا دۆلەتلەرگە تېڭىش بولىدۇ. باشقا دۆلەتلەرمۇ خىتاينى ئۈلگە ئېلىپ، مۇشۇنداق مەسىلىلەرنى خىتاي قىلسا گەپ قىلمايدىكەنغۇ دەپ، ئۆز بېشىغا ئۆزى بىر تەرەپ قىلىش يولىغا كېتىشى مۇمكىن. ئۇ دۇنيانى پۈتۈنلەي قالايمىقان قىلىۋېتىدىغان، دۇنيادىكى سىستېمىنى ئۆزگەرتىدىغان بىر ھەرىكەت بۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ھەر قايسى دۆلەت ئۆزىنىڭ مىللىي بىخەتەرلىكى، ئۆزىنىڭ نېمىسى ئۈچۈنمۇ بۇنىڭغا، ئۇ ئىنسانىي جەھەتتىن بىر نېمە قىلسا، يەنە بىر جەھەتتىن مۇشۇ ئۆزىنىڭكى نېمىسى ئۈچۈنمۇ بۇ مەسىلىگە ئارىلىشىش كېرەك، خىتاينى توختىتىش كېرەك، خىتاينىڭ بۇ ھەرىكىتىنىڭ ئالدىنى ئېلىش كېرەك. رەھمەت. ئۆمەرجان، ئەمدى، مەسىلەن، سىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىجرا كومىتېتىنىڭ رەئىسى ھازىر. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىجرا كومىتېتىنىڭ رەئىسى بولۇش سۈپىتىڭىز بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى مەركەز قىلغان ۋە ياكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ خەلقئارا سىياسىي سەھنىلەردە ئېلىپ بېرىۋاتقان، ئېلىپ بارغان، بۇ يىل ئىچىدە، 2018-يىلدا ئېلىپ بارغان پائالىيەتلىرىگە ۋە بۇ پائالىيەتلىرىنىڭ نەتىجىسىگە، ئۈنۈمىگە قانداق باھا بېرىسىز ئۆزىڭىز؟ 2018-يىلدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى كەم بولمىغان ھېلىقى غەلىبىلەرگە ئېرىشتى. ئېلىپ بارغان پائالىيەتلىرىدە، ئەلۋەتتە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى دېگەن بىر دۆلەت ئەمەس، بىر ھۆكۈمەت ئەمەس. شۇنداق، تەشكىلات. شۇمۇ شۇ، يەنى چەكلىك ئىنسان كۈچى، چەكلىك ماددىي كۈچى بىلەن نۇرغۇن، مەسىلەن، ھۆكۈمەتلەر قىلىدىغان دەرىجىدە ئىشلارنى ئەمەلگە ئاشۇردى دەپ ئويلايمەن. ئەلۋەتتە، بۇ دېگىنىم، يەنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئۆزىنىڭ پۈتۈن مەن قىلىمەن دېگەن ئىشلىرىنى قىلىپ بولدى. خەلقىمىزنىڭكى نېمىسىنى، ئۈمىدلىرىنى يەردە قويمىدى دېگەن نېمە ئەمەس. يەنى نۇرغۇن خەلقىمىز نۇرغۇن نېمە كۈتىدۇ بۇنىڭدىن. ئۇ كۈتكەن ھەممە نېمىنى ئەمەلىيلەشتۈردى دېگەنلىك ئەمەس. بىزمۇ بۇ نۇرغۇن نېمىلەرنى قىلالمىدۇق. چۈنكى چەكلىك ئىنسان كۈچىمىز، چەكلىك ماددىي كۈچىمىز بۇ ئىشلارنىڭ، بۇ پىلانلىرىمىزنىڭكى ئەمەلىيلىشىشىگە توسقۇنلۇق قىلدى. ئەلۋەتتە، خەلقىمىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى مۇشۇ ئۆزىنىڭكى ۋەكىللىك خاراكتېرلىك تەشكىلاتى دەپ تونۇغانلىقى ئۈچۈن، ما ئىشنى قىلمىدى، ئا ئىشنى قىلمىدى دەپ نۇرغۇن تەنقىدلەرنى قىلىدۇ. بۇنى بىز، يەنى، ناھايىتى خۇشاللىق بىلەن بۇ تەنقىدلىرىنى قوبۇل قىلىمىز خەلقىمىزنىڭكى. چۈنكى خەلقىمىز مۇشۇ تەشكىلاتنى ئۆزىنىڭ ۋەكىلى دەپ بىلگەچكە، ۋەكىللىك خاراكتېرلىك تەشكىلات دەپ بىلگەچكە، نۇرغۇن نېمىلەرنى قىلمىدىڭلار دەپ، بىزگىمۇ، ماڭىمۇ نۇرغۇن نېمىلەر كېلىدۇ، مانى قىلالمىدىڭلار، ئانى قىلالمىدىڭلار دەپ. لېكىن ئەمدى بىر تەشكىلات بولۇشىمىز سۈپىتى بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قولدىن كەلگەننى قىلدى. مەسىلەن، ھازىر دەپ بېرەيلى، مەسىلەن، دۇنيادا ئەمدى ئۈچ كۈچ مەركىزى بار. بىرىنچىسى ياۋروپا پارلامېنتوسى. شۇنداق. ئىككىنچىسى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى، مۇشۇنداق مەسىلىلەرنى ھەل قىلىدىغان. ئۈچىنچىسى ئامېرىكا، ۋاشىنگتون. شۇنداق. بۇ يەر دېسەك، بىرىنچىسى بريۇسسېل ئەمدى، بريۇسسېلدە. بريۇسسېلدا مۇشۇ يىل ئىچىدە، مەسىلەن، 4-ئاينىڭ 27-كۈنى 5000 كىشىلىك نامايىش ئېلىپ باردۇق. شۇنداق. ئەمما بۇ نامايىشنى ئېلىپ بېرىش ناھايىتى چوڭ بىر ئىش، ناھايىتى كۈچ تەلەپ قىلىدىغان بىر ئىش. قانچىلىك مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ۋەكىللىرى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەھبەرلىك ھەيئىتى، شۇ ياۋروپادىكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا قاراشلىق، قاراشلىق بولمىغان تەشكىلاتلارنىڭكى قانچىلىك تىرىشچانلىق كۆرسەتكەنلىكىنى خەلقىمىز بۇنى بىلىشى كېرەك. يەنى مۇشۇ 5000 كىشىنى 19 ئوخشىمىغان دۆلەتتىن مۇشەگە ئەكېلىپ، 5000 كىشىنى توپلاپ، ياۋروپا پارلامېنتى ئالدىدا مۇشۇ نامايىشنى ئۆتكۈزگەنلىكىمىز ياۋروپا پارلامېنتىغا ئۇيغۇر مەسىلىسىنىڭ ياۋروپا پارلامېنتىنىڭ كۈن تەرتىپىگە كىرىشىگە سەۋەب بولدى. شۇنداق. ئەنە سىز دېگەندەك، شۇ نامايىشتىن كېيىن بىزنى قوبۇل قىلدى ياۋروپا كومىسسىيونى. يەنى ياۋروپا پارلامېنتى ئەمەس، ياۋروپا كومىسسىيونى. ياۋروپا كومىسسىيونى دېگەن ياۋروپا بىرلىكىنىڭ ھۆكۈمىتى دېگەن گەپ. شۇنداق، شۇ يەرگە كىرىپ، سىز دېگەن تىزىملىكلەرنى بېرىپ، بۇلاردىن تەلەپلىرىمىزنى ئوتتۇرىغا قويۇپ چىقتۇق. نامايىشتىن بۇرۇنمۇ كىرگەن، نامايىشتىن كېيىن كىرىپ، بۇلارنى ئوتتۇرىغا قويۇپ چىقتۇق. شۇ كۈن تەرتىپىگە كىرگەنلىكى ئۈچۈن، ئۇنىڭدىن كېيىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ شۇ ياۋروپا پارلامېنتىدىكى بەزى بىزگە دوست بولغان ياۋروپا پارلامېنتى ئەزالىرىنىڭكى نۇرغۇن تىرىشچانلىقىدا، ئانا 10-ئاينىڭ 4-كۈنى ياۋروپا ياۋروپا پارلامېنتىدىن ئومۇمىي يىغىنىدا ئۇيغۇرلار ھەققىدە ۋە جازا لاگېرلىرى ھەققىدە مۇشۇنداق بىر قارار چىقتى. بۇ ئۇنداق بىر قارارنى چىقىرىش ئاسان بىر گەپ ئەمەس. شۇنداق. ياۋروپا پارلامېنتى 28 دۆلەتتىن تەشكىل تاپقان بىر بىرلىك. بۇ ھەممە 28 دۆلەتنى بىرسى ياق دېسە، ئۇنداق قارار چىقمايدۇ ئەمدى. شۇنداق، شۇنداق. ھەممىسىنى ئاشۇنىڭغا رازى قىلىپ، ئاشۇنىڭغا قايىل قىلىپ ئەكېلىپ شۇ قارارنى چىقىرىش دېگەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ياۋروپا دۆلەتلىرىدە، ياۋروپا پارلامېنتىدا قولغا كەلتۈرگەن چوڭ غەلىبىسى دەپ قارىساق بولىدۇ. ئىككىنچىسى، ئىككىنچى مەركەز بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئەمدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا، بىلىسىز، 8-ئايدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىرقچىلىققا قارشى تۇرۇش كومىتېتىدا بۇ مەسىلە ئوتتۇرىغا قويۇلدى. تۇنجى قېتىم خىتاي بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا سوراققا تارتىلدى. شۇنداق. بۇ خىتاينىڭكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئەزا بولۇشتىن كېيىن تۇنجى قېتىم بۇنداق بىر نېمىگە ئۇچرىشى، بۇنداق بىر ھېلىقى قاتتىق جاۋاب بېرىشكە ئۇچرىشى بولدى. بۇنىڭدىمۇ، بۇ ئۆزلۈكىدىن بولۇپ قالمىدى، ئەلۋەتتە. خەقلەر ئاشۇنداق دەپ ئويلاپ قېلىشى مۇمكىن. بۇ بىردىنلا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئۆزلۈكىدىنلا مەيەردە بۇنداق قىرغىنچىلىق، بۇنداق ئەمەسكەن. نۇرغۇن يەرلەردە دەپ ئۆتتۇق. بىزنىڭ مەسىلىمىز بىزگە مۇھىم بولغان بىلەن باشقىلار ئۈچۈن ئۆزلىرىنىڭ مەسىلىسى مۇھىم. شۇنداق. ئۇ بىز ئۇنىڭغا تىرىشچانلىق كۆرسەتمىسەك، ئۇلار ھەرىكەتكە ئۆتمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىرقچىلىققا قارشى تۇرۇش كومىتېتىنى ھەرىكەتكە كەلتۈرۈش ئۈچۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى شۇ رەئىسى دولقۇن ئەيسا ۋە باشقا خادىملىرى ميۇنختىكى، سىزمۇ باردىڭىز، ئەنە مۇئاۋىن رەئىسى ناھايىتى چوڭ تىرىشچانلىق كۆرسەتتى. ئونلىغان قېتىم، نېمە، جەنۋەگە باردى. ئىككى كۈندە بىر جەنۋەدە، ھەپتىلەرچە جەنۋەدە تۇردى. ۋە ئۇ يەردە 50 قەدەر دۆلەتنىڭكى ۋەكىللىرى بىلەن كۆرۈشتى. شۇلارغا شۇ دوكلاتلارنى سۇندۇق. شۇلارغا ئۇچۇر بەردۇق، مەلۇمات بەردۇق. گۇۋاچىلىق بېرىش، ئۇ گۇۋاچىلىق شۇ يەردە تۇردى. ئۇ گۇۋاچىلىقنى بىز شۇ ماتېرىيالغا ئايلاندۇرۇپ، دوكۇمېنتقا ئايلاندۇرۇپ، ئۇلارنى ئاپىرىپ، ئۇلارغا سۇندۇق. شۇنداق بولغاندىكىن ئۇ يەردە جاۋابكارلىققا تارتتى. ئۇلارنى سوراققا تارتتى. بۇ نېمە؟ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى، بۇ مەسىلە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئوتتۇرىغا قويۇلۇشى، ئىرقىي كەمسىتىش كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسىنىڭكى ئوتتۇرىغا قويۇشى، بۇ خەلقئارادا بۇ مەسىلىگە تېخىمۇ كۆڭۈل بۆلۈشكە سەۋەب بولدى خەلقئارانىڭكى. چۈنكى خەلقئارانى بۇ جاسارەتلەندۈردى. ھەر قايسى دۆلەتلەر ئاندىن كېيىن سۆزلەشكە باشلىدى. چۈنكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى دەۋاتىدۇ بۇنى. يا ئۇ ئۇيغۇر تەشكىلاتى، يا بۇ ئۇيغۇر تەشكىلاتى، يا خەلقئارا تەشكىلات ئەمەس. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ماندا دەۋاتىدۇ. 1 مىليوندىن ئوشۇق ئىنسان جازا لاگېرلىرىدا قاماقلىق دېگەن نېمىنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئوتتۇرىغا قويدى دېگەندىكى، ھەممە دۆلەتلەر جاسارەت بىلەن ئوتتۇرىغا چىقىپ بۇ مەسىلىنى سۆزلەشكە باشلىدى. شۇنداق. ئېنىڭدىن كېيىن 11-ئايدا يەنە خىتاينىڭكى ھېلىقى كىشىلىك ھوقۇق خاتىرىسىنى كۆزدىن كەچۈرۈش نېمىسى بولدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا، جەنۋەدە. ئەنە جەنۋەدە بىز يەنە شۇ يەردە يەنە 5000 كىشىلىك نامايىش دېدۇق. 3000 ئەتراپىدا ئادەم كەلدى. شۇنداق چوڭ نامايىشنى ھەممە ۋەتەنداشلىرىمىز ئۇنىڭغا شاھىت. ئۇ يەردە ناھايىتى غەلىبىلىك بىر نامايىش ئۆتكۈزدۇق. شۇنداق. ئۆتكۈزۈپ، ئۇ يەردە ئۇنىڭدىن كېيىن مۇشۇ نامايىشلارنىڭكى نەتىجىسىدە شۇ ئۇنىڭدىن بۇرۇن، 11-ئاينىڭ 6-سىدىن بۇرۇن زاتەن، 10-ئايدىن تارتىپ دولقۇن ئەيسا، باشقا شۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ خادىملىرى شۇ يەرگە بېرىپ نەچچە ھەپتە تۇردى ئۇ يەردە. تۇرۇپ يەنە 30 نەچچە دۆلەتنىڭكى ۋەكىلى بىلەن كۆرۈشتى. ئۇنىڭدىن كېيىن بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى ھېلىقى ئۇ يەردىكى سوئاللارنىڭكى سورىلىشىدا بېيجىڭدىكى ھەر قايسى دۆلەتلەرنىڭ ئەلچىلىرىنىڭ ئەۋەتكەن دوكلاتى ناھايىتى مۇھىم رول ئوينايدىكەن دېگەنلىكى ئۈچۈن بىز ھەم ميۇنخېندىن، ھەم ۋاشىنگتوندىن بېيجىڭدىكى 50 دۆلەتنىڭكى ئەلچىخانىسىغا دوكلات تەييارلاپ، ئۇلاردىن شۇ سورايدىغان سوئاللارنى ھەتتا تەييارلاپ، ئۇلارغا ئەۋەتىپ بەردۇق. شۇ تىرىشچانلىقلار نەتىجىسىدە، يەنە 14 دۆلەت ئۇيغۇر مەسىلىسىنى ئالاھىدە ئوتتۇرىغا قويدى، جازا لاگېرلىرى مەسىلىسىنى ئالاھىدە ئوتتۇرىغا قويدى. خىتاينى شۇ كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭكى يىغىنىدا سوراققا تارتتى. 24 دۆلەت ئومۇمىي جەھەتتىن ئوتتۇرىغا قويدى كىشىلىك ھوقۇقنى، لېكىن 14 دۆلەت ئالاھىدە ئۇيغۇر مەسىلىسىنى ئوتتۇرىغا قويدى. ئەمدى ئامېرىكىدا دېسەك، ئامېرىكىدا ئەنە مۇشۇ ئۇزۇن يىللىق تىرىشچانلىقنىڭ نەتىجىسىدە تۇنجى قېتىم مۇشۇ ماركو روبىيو ۋە كرىس سمىت تەرىپىدىن ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قانۇن لايىھىسى ئوتتۇرىغا قويۇلدى. ئۇنىڭدىن كېيىن مانا ما نېمىدىمۇ، 9-ئاينىڭكى ماۋۇ يېڭى ئوتتۇرىغا قويۇلغان قانۇن لايىھىسى دېدىمغۇ، بايام دېگەندەك، ئاسىيا كومىتېتى، ئاسىيا شۆبە كومىتېتىنىڭكى رەئىسى، مۇئاۋىن رەئىسى تەرىپىدىن ئوتتۇرىغا قويۇلدى دەپ. بۇ كومىتېتمۇ بىر گۇۋاھلىق بېرىش يىغىنى ئۆتكۈزگەن. شۇ يىغىندا بىزنىڭ مۇشۇ كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ، نېمىمىزنىڭكى، قۇرۇلۇشىنىڭكى ھەيئەت ئەزا، ھەيئەت رەئىسى نۇرى تۈركەل ئەپەندىم، قانۇنشۇناس نۇرى تۈركەل ئەپەندىم بۇ يەردىن گۇۋاھلىقنى ئۆتكەن. شۇ يەردە بىز ئوتتۇرىغا قويغان تەلەپ. ئاندىن كېيىن بىز بۇ ئالاھىدە سۆزلەشكەن. مۇشۇ كومىتېت رەئىسى بىلەن، تەد ياھۇ ئەپەندىم بىلەن، برەد شېرمان ئەپەندىم بىلەن، شۇلار نەتىجىسىدە ئەنە بۇ نېمىمۇ ئوتتۇرىغا قويۇلدى. ئۇيغۇر قانۇن لايىھىسى. ئەنە قىسقارتىلغان چاغدا ئىنگلىزچىنىڭكى نېمىسىدە قىسقارتساق شۇ ئۇيغۇر بولىدىكەن ئۇ. ئۇيغۇر قانۇن لايىھىسى ئوتتۇرىغا قويۇلدى. بۇ، يەنى 12-ئاينىڭكى 20-كۈنى، 21-كۈنى مۇشۇ، بۇ شۇلار ھەممىسى، ئاندىن كېيىن ھۆكۈمەتلەر ئارىسىدا بولساق، مەسىلەن، بۇ يەردە تاشقى ئىشلار مىنىستىرى بولسۇن، ئۇنىڭدىن كېيىن پارلامېنت بولسۇن، كونگرېس بولسۇن، بۇ يەردە پۈتۈن قېرىنداشلىرىمىز، مۇشۇ ئامېرىكىدا پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان ھەممە قېرىنداشلىرىمىزنىڭكى تىرىشچانلىقىدا بۇ يەردىمۇ يۈكسەك سەۋىيەلەردە بۇ مەسىلە ئوتتۇرىغا قويۇلۇۋاتىدۇ. ھازىرغا قەدەر، مەسىلەن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، ئۇيغۇر ئامېرىكا جەمئىيىتى ۋە كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى بولۇش سۈپىتىمىز بىلەن ئۈچ قېتىم ئاقسارايدا ئۇچرىشىش ئېلىپ باردۇق. بىرىنچىسىگە دولقۇن ئەيسا كەلدى، دۇقنىڭ رەئىسى. ئىككىنچىسىدە نۇرى ئەپەندىم بىلەن بىز باردۇق. ئۈچىنچىسىدە بىز باردۇق. بۇ مەسىلىلەر مۇشۇ سەۋىيەدە ئوتتۇرىغا قويۇلۇۋاتىدۇ، مۇشۇ سەۋىيەدە كۆرۈشۈلۈۋاتىدۇ. دېمەككى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ھەر جەھەتتىن ئېلىپ ئېيتقاندا، ناھايىتى ئۇتۇقلۇق بىر پائالىيەتلەرنى ئېلىپ باردى دەپ باھا بەرسەك بولىدۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ. مەسىلەن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى يوق دېسەك، 3 يىل نېمىدە ھېچنېمە يوق بولاتتى ھازىرغىچە. ئەلۋەتتە، ئەلۋەتتە. ئەلۋەتتە. يوق بولاتتى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى يوق دەپ ھېسابلىساق، شۇ ئۈچ مەركەزدە ھېچنېمە بولمايتتى ھازىر. مۇشۇنى خەلقىمىز بىر مۇنداق بىر تەسەۋۋۇر قىلىپ باقسۇن ئەمدى. شۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مەۋجۇدىيىتى، شۇلارنىڭ ئاۋازىنىڭ، شۇلارنىڭ ئاھۇزارىنىڭ ئاشۇ دەرىجىدە، ئاشۇ مەرجىلەرگە، ئاشۇ يۇقىرى دەرىجىلىك يەرلەرگە يەتكەنلىكىنى يەتكۈزگەن مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تىرىشچانلىقى بىلەن بولدى دەپ ئويلايمەن. ئەلۋەتتە، بۇ سىزنىڭ ناھايىتى توغرا دېدىڭىز. ئەمدى بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋەتەن ئىچى ۋە سىرتىدىكى پۈتۈن شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى خەلقئارادىكى بىر ئەڭ ئالىي ۋەكىللىك ئورگىنى بولۇش سۈپىتى بىلەن بۇ داۋانى ئاڭلىتىۋاتىدۇ ئەمدى پۈتۈن خەلقئارادا. خەلقئارامۇ ئېتىراپ قىلغىلىق بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى بۇ سالاھىيىتىنى. شۇڭا ئەمدى بۇ زاتەن خىتايمۇ ھۇجۇم قىلسا پۈتۈنلەي ھۇجۇم نىشانىنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا قارىتىدۇ ئاساسلىق ئەمدى. شەرقىي تۈركىستانچىلارنىڭ ۋە ياكى شەرقىي تۈركىستان تېررورچىلىرىنىڭ، بۇرۇن مىللىي بۆلگۈنچىلەرنىڭ دەيتتى، چەت ئەلدىكى ئەڭ چوڭ لاگېرى دەيدۇ ئەمدى بۇ. ھازىرغا ھۇجۇم قىلىۋاتىدۇ ئۆزى بىۋاسىتە، مەسىلەن، BDTلاردا توسقۇنلۇق قىلىۋاتىدۇ. ئامېرىكىلاردا سىلەرنىڭ پائالىيىتىڭلارگە توسقۇنلۇق قىلىۋاتىدۇ، بىۋاسىتە دىپلوماتىك كۈچىنى ئىشقا سېلىپ، ئىقتىسادىي كۈچىنى ئىشقا سېلىپ. يەنە بىر تەرەپ. خوش. ياق، ناھايىتى توغرا دېدىڭىز، ئاشۇ يەرنى دېمەكچى. بۇ يەردە بىز ھېلىقى پەقەت ھېچقانداق توسقۇنلۇققا ئۇچرىماي مېڭىۋاتقان گەپ يوق بۇ يەردە. ئەلۋەتتە، ئەلۋەتتە. بۇ يەردە نۇرغۇنلىغان توسقۇنلۇقلارغا ئۇچراۋاتىمىز. خىتاي ھەر تۈرلۈك ھىيلە-نەيرەڭلەر بىلەن ئالدىمىزنى توساشقا تىرىشىۋاتىدۇ. خىتاي ناھايىتى ئۇستا بولاپ كەتتى. چۈنكى خىتايدا ھازىر ئاشۇ ھاكىمىيەتتە بولغان نۇرغۇن مۇھىم ئورۇنلارنى ئىگىلىگەن كىشىلەرنىڭ ھەممىسى مۇشۇ ئامېرىكىدىن ئوقۇپ بارغان، ئامېرىكىنىڭكى پۈتۈن ئىچكى، تاشقى ۋەزىيىتىنى ياخشى بىلىدىغان ئىنسانلار. ئۇلار شۇنداق بولغاچقا، بۇ ئامېرىكىدا قانداق بۇنداق ھەرىكەتلەرنىڭ ئالدىنى ئالىمىز دېگەننى ياخشى بىلىدۇ ئۇلار. قانداق سىياسەتچىلەرگە نوپۇز قىلىدىغانلىقىنى، تەسىر قىلىدىغانلىقىنى ياخشى بىلىدۇ. شۇنىڭغا، مەسىلەن دەيلى، ھازىر بۇلار بۇرۇن بىۋاسىتە شۇ كونگرېسمەنلەرنىڭ، بىز بارغان كونگرېسمەنلەرنىڭ ئالدىغا ئۆزلىرى بېرىپ، بۇنداق قىلماڭلار، ئۇيغۇرلار مانداق، مانداق، بۇلار يالغان دەۋاتىدۇ، بىزنى ئۇيغۇرلارغا ياخشى قاراۋاتىمىز، ئۇ بۇ دەپ سەپسەتىنى سۆزلەيتتى. ئەمما ھازىر ئۇ تاكتىكىلىرىنىڭ ھەممىسى ئۆزگەردى بۇلارنىڭ. ئۆزگىرىپ، ھازىر قانداق بولدى دېسىڭىز، ھازىر قەيەرگە بېرىپ، قانداق ئۇ كونگرېسمەنگە تەسىر قىلىدىغانلىقىنى بۇلار ياخشى ئۇقۇپ يەتتى. ئۇلار شۇ كونگرېسمېن سايلانغان رايونغا بېرىپ، شۇ رايوندا خىتاي بىلەن تىجارەت قىلىۋاتقان كاپىتالىستلار بىلەن سۆزلىشىپ، ئۇ كاپىتالىستلارغا ما ئادەمگە بىر نېمە دەڭلار دەپ شۇنداق دەۋاتىدۇ ھازىر. ئۇ دېگەندىكى، ئۇ كاپىتالىستلار شۇ بىزنىڭ كونگرېسمېنىگە تېلېفون قىلىپ، بىز نەچچىسىدىن ئاڭلىدۇق شۇنى. سەن نېمىشقا بۇ ئىشقا ئارىلىشىسەن؟ بۇنداق ئىشقا ئارىلاشساڭ، بىز بۇ يەردە مانچىلىك ئادەم مېنىڭ قولامدا ئىشلەۋاتىدۇ، ما ئادەملەر ئىشسىز قالىدۇ، بىز ماللىرىمىزنى خىتايغا سېتىۋاتىمىز دېگەندىكى، ئۇ كونگرېسمېن جىم بولۇپ قالىدۇ. مۇشۇ نېمىگە قارىماي، مۇشۇنچىلىك چوڭ توسقۇنلۇقلار بىلەن بۇ يەردىكى بىر نەچچىلىگەن، بارماق بىلەن سانىساق يېتىدۇ، شۇ بارماقلىرىمىز يېتىدۇ ساناشقا، بۇ يەردە پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان ئىنسانلارنى. شۇ ئىنسانلارنىڭكى نېمىسىگە توسقۇنلۇق قىلىشقا تىرىشىۋاتىدۇ. بىز شۇنچىلىك ئاز ئادەملەر بولساقمۇ، مۇشۇ يەردە پۈتۈن پائالىيەتچىلەرنىڭ ھەممىسىنى دەيمەن مەن. ئا تەرەپ، ما تەرەپ، ئۇ، بۇ دېگەن گەپ يوق. مۇشۇ يەردە پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان پۈتۈن ئۇيغۇر پائالىيەتچىلەرنىڭ ھەممىسى بىر قولىمىزنىڭ 10 بارمىقىغا تەڭ كەلمەيدۇ ئەمدى. خىتايدەك بىر نېمە بىلەن مۇشۇ يەردە قارشىلىق كۆرسىتىپ، شۇ خىتايغا مۇشۇ يەردە ھەقلىق بولغانلىقىمىز ئۈچۈن يەنىلا بىز نۇرغۇن نېمىلەردە ئۈستۈن كېلىۋاتىمىز. بۇ، مەسىلەن، كونگرېسمېنلەر ھازىر بىر ئەمەس، ئىككى قانۇن لايىھىسىنى ئوتتۇرىغا قويدى. ئۇنىڭدىن كېيىن يەنە بىرنى ئۇنتۇپ قاپتۇ، تېخى بىر قارار لايىھىسىمۇ بار ئەمدى بۇ يەردە. مۇشۇ خىتايدىكى ئاز سانلىق مىللەتلەر توغرىسىدا سۇنۇلغان بىر قارار لايىھىسى بار. قانۇن لايىھىسى ئەمەس. ئۇ قارار لايىھىسىمۇ نېمىدە سۇنۇلغان؟ 7-ئاينىڭ 11ى سۇنۇلغان بۇ قارار لايىھىسىمۇ بار. مۇشۇ يىل ئىچىدە ئامېرىكا كونگرېسسىدە بىرسى ئۇيغۇر كىشىلىك قانۇن لايىھىسى، ئىككىنچىسى ئۇيغۇر قانۇن لايىھىسى، ئۈچىنچىسى ماۋۇ يەنە خىتايدىكى نېمە، ئاز سانلىق مىللەتلەر ھېلىقى قارار لايىھىسى، قانۇن لايىھىسى ئىككىسى، ما قارار لايىھىسى، ما ئۈچ نېمە سۇنۇلغان. ئۇنىڭدىن كېيىن ھۆكۈمەتنىڭكى يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرى ۋە مۇئاۋىن پىرېزىدېنت بولسۇن، تاشقى ئىشلار مىنىستىرى بولسۇن، بۇ مەسىلىنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. بۇلارنىڭ ھەممىسى شۇ مىشەدىكى پائالىيەتچىلەرنىڭ تىرىشچانلىقى بىلەن شۇ مەسىلىلەرنى شۇ يۇقىرى دەرىجىلەرگە كۆتۈرۈپ، ھازىرغىچە، مەسىلەن، بىر 10-20 قېتىم بەلكى تاشقى ئىشلار مىنىستىرلىكىدە سۆھبەت بولدى. شۇ سۆھبەتلەرنىڭ ھەممىسىدە مۇشۇ مەسىلىلەر ئوتتۇرىغا قويۇلدى. شۇنىڭ بىلەن بۇ ئامېرىكىنىڭكى يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرى بۇ مەسىلىگە كۆڭۈل بۆلىدۇ. ئۇنىڭ سىرتىدا ئەڭ ياخشى بولغان يەنە بىر نېمە، بايام سىز دېدىڭىز مەتبۇئات، ئۇنىڭ سىرتىدا ئامېرىكىنىڭكى سىياسىتىگە، سىياسەت بەلگىلەيدىغان، ھۆكۈمەتكە تاشقى سىياسەت توغرىسىدا مەسلىھەت بېرىدىغان، تەكلىپ سۇنىدىغان، يول كۆرسىتىدىغان ئورگانلار ھازىر مۇشۇ بۇ يەردە ھېلىقى think tank دەيدۇ، ئەمدى تەتقىقات مەركەزلىرى. بۇ بىز يەنە كۈچىمىزنى شۇ تەتقىقات مەركەزلىرىگە بەردۇق بۇ يەردە. چۈنكى كەلگۈسىدە بۇ مەتبۇئات دېگەن ۋاپاسىز نېمە. يەنە بىر يەردىن بىر ئالاھىدە بىر ئىش چىقىپ قالسا، ئۇنىڭغا قىزىقىپ كېتىپ، بىزنىڭ مەسىلىمىز قېلىپ قېلىشى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن بۇ قورقۇمۇ بار بىزدە. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭكى داۋاملىق ئىزچىل بولۇشى ئۈچۈن، مەسىلىمىزنىڭ ئىزچىل كۈن تەرتىپىدە تۇتۇپ تۇرۇلۇشى ئۈچۈن بۇ تەتقىقات ئورۇنلىرىغا ناھايىتى ئېھتىياجىمىز بار. بۇلارنىڭكى دۆلەتكە، ھۆكۈمەتكە سۇنىدىغان دوكلاتلىرىغا تەسىر كۆرسىتىشىمىز كېرەك. ئەلۋەتتە، ئەلۋەتتە. نۇرغۇن تەتقىقات ئورۇنلىرى بىلەنمۇ ھەمكارلىشىۋاتىمىز. ۋە شۇنىڭغا نۇرغۇن تەتقىقات ئورۇنلىرى مەسىلىگە قىزىقىپ، يىغىنلار ئېچىپ، بۇنى ئۆزىنىڭكى پائالىيىتىنىڭ كۈن تەرتىپىگە كىرگۈزدى. بۇمۇ ئالاھىدە بۇ مەسىلىنىڭ ئىزچىل داۋاملىشىشى ئۈچۈن ناھايىتى ياخشى بىر ئىش. توغرا، مەن بايىقى پروگراممىنىڭ بېشىدا دەپ ئۆتتۈم. ئەمدى بۇ بىزنىڭكى بۇ خەلقئارادا يۇقىرى سىز دېگەن بۇ ئۈچ بۇرجەكلىك مەركەزدە، مەسىلەن، ئامېرىكا ۋاشىنگتون، ب د ت ۋە ياۋروپا بىرلىكى. ئەمدى بۇ ناھايىتى يۇقىرى سەۋىيەدە، يۇقىرى دەرىجىلىك پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان بارماقلا سانىغۇدەكلا بىزنىڭ سىياسىي پائالىيەتچىلىرىمىز بار. ئەمدى بۇلارنى بىرسى قەدىرلىشىمىز كېرەك، ئاسرىشىمىز كېرەك ھەم قوغداشنى بىلىشىمىز كېرەك. خىتاي زاتەن مانا سىلەرنىڭ يولۇڭلاردا ئۆتكەندە، قۇرۇلتاينىڭكى رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىم سىز بىلەن بىللە نيۇ يوركقا بارغان ۋاقتىدا رەئىسىمىزنى كىرگۈزمىدى، توسۇۋالدى. كېيىن ئۇ يەردە نۇرغۇن مۇجادىلە قىلدىڭلار، چۈنكى خىتاي شۇ يەردە شۇنداق قىلغان ئەمدى. جەنۋەدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى يىغىنلىرىدا نەچچە قېتىم ئۇ يەردە نارازىلىق بىلدۈرۈپ چىقىرىۋەتمەكچى بولدى. ھەتتا بىزنىڭ سۇنغان دوكلاتىمىزدا ئىرقىي ئايرىمچىلىققا قارشى تۇرۇش كومىتېتىدا. ئەمدى شۇ يەردە بىر نېمە دەپ قوياي، بۇ خەلقىمىز شۇنى بىلىشى كېرەك. يەنى قانچىلىك ئۇ يەردە ئۇ يىغىن زالىدىن چىقىشنىڭكى قانچىلىك ھېلىقى بىزگە تەسىر قىلىدىغانلىقىنى بىلىش كېرەك. مۇشۇ ئانى دېگىنىڭىز ئېسىمگە كەپ قالدى. مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى نيۇ يوركتا. نيۇ يوركتا ئۆتكەن يىلى دولقۇن بىلەن ئىككىيلەن بۇ يىغىنغا كىرگەن. كىرسەك، شۇ مەن ئولتۇرىمەن، دولقۇنمۇ ئولتۇراتتى. شۇ نېمىنىڭكى، شۇ بىر بىخەتەرلىك خادىمى كېلىپ، سىز ماياققا چىقسىڭىز دېدى. مۇنداق قارىسام، ئۇ بىخەتەرلىك خادىمى نېمىگە ئەكېتىپ بارىدۇ بۇنى، ئارقىدىن يۈگرەپ چىقتىم مەن. چىقىۋىدىم، بىر نەچچىسى ئۇ يەردە ساقلاپ تۇرۇپتۇ، سىز بۇ يەردىن دەرھال، سىزنى بۇ يەردىن چىقىشىڭىز كېرەك دەپ. مەن ئەمدى ئۇ يەرگە ئارىلىشاي دېسەم، نېمە قىلسام، دولقۇن دېدى، سىز كىرىپ كېتىۋېرىڭ، چۈنكى مېنىمۇ ئەچكېتىدىكەن ئەمدى. ئەگەر گەپ قىلىدىغان گەپ، سىز گەپ قىلىۋېرىڭ، مەن نېمە بولدى، نېمە قىلماڭ دېدى. شۇنىڭ بىلەن چىقىپ كەتتى. ئەمما ئۇنى ئەچكېتىشى، ئۇنداق بىر سورۇندىن چىقىرىۋېتىشى بۇ خىتاينىڭكى بېسىمى بىلەن. شۇ يەردە ھېلىقى كۆزىمىزگە ياش كەلدى ئەمدى. ھېلىقى چارىسىزلىك. شۇنداق. ئۇ يەرگە كىرىپ ھېچ بولمىسا گېپىمىزنى قىلدۇق. ھەتتا مېنىمۇ سۆزلەتمىدى. سۆزلەتمەي، ئەتىسى سۆزلەتتى مېنى. بىر كۈن شۇ نېمە قىلىدىغان كۈنۈم يەردە سۆزلەتمەي. بېرىپ سورىدىم، نېمىشقا مېنى سۆزلەتمىدىڭىز؟ مېنىڭكى، مەن ئىسمىمنى ھېلىقى لىستىگە قاراپ، تىزىملىككە قاراپ ساقلاپ تۇرۇۋاتىمەن. مېنىڭ ئالدىمدىكى ئادەم سۆزلىدى، تاقىدىكى مەن كېلىپ قېلىپ، مېنىڭ ئارقامدا سۆزلەيدىغان ئادەم ئۇ يەردە سۆزلەپ قالدى. سۆزلەپ قېلىۋىدى، مەن ئاشۇ يىغىن باشقۇرغۇچىسىغا بېرىپ دېدىم، بۇ نېمە گەپ، مېنىڭ ئىسمىمنى ئوقۇمىدىڭىزغۇ دېسەم، ئۇ بىر ياخشى بىر ئايالكەن-دە، رەئىسى دېدى، مەن سېنى ئوقۇشنى خالايتتىم، ئۇيغۇرلارنى مەن بىلىمەن. ئۇيغۇرلار دېدىم، مۇشۇنداق ۋەزىيەتتە تۇرسا، سىز مېنى مۇشۇ يەردە سۆزلەتمىسىڭىز، بىز قەيەردە سۆزلەيمىز؟ دېسەم، ئۇ دېدىكى، مەن سېنى سۆزلىتىشنى خالايمەن، لېكىن بۇ يۇقىرىدىن بېرىلگەن بىر بۇيرۇق دېدى ماڭا. بۇنى دېدى، مۇشۇ سېكرېتارىيات بىلەن سۆزلىشىپ ھەل قىلساڭ دەپ. مەن ئۇ سېكرېتارىياتقا كىرسەم، ئۇ بىزنى ئالمىدى تىزىملىككە. لېكىن ئۇ يەردە ھېلىقى مۇستەقىل نېمىلەر باركەن. راپاتوار دەيدىكەن. راپاتورلار باركەن. شۇ يەردە ئاڭغىچە بۇ نېمە، رەئىس، يىغىن رەئىسى يەنە بىر ئادەمنىڭ ئىسمىنى چاقىردى. چاقىرىۋىدى، ئۇ ئادەم يوقكەن. دېۋىدى، ئۇ دېدى، بۇ قانداق گەپ، بۇ ئادەم يوق تۇرىدۇ. بۇ نېمىسىنى، بۇ نۆۋىتى ئۆتەپ كەتسە، بۇ گەپ قىلالمايدۇ، بۇ نەچچە مىڭ كىلومېتىردىن كېلىپ، مۇشۇ يەردە گەپ قىلالماي كەتسە قانداق بولىدۇ دېدى. مەن ئاندىن كېيىن قولامنى كۆتەرسەم، گېپىڭ بارمۇ دېدى، گېپىم بار دېدىم. بۇ ئادەم يوقكەن، ئەمما مەن بار ئادەمنى سەن گەپ قىلغۇزمايۋاتىسەن دېدىم. مېنىڭكى ئەيەردىكى ئىسمىمنى ئاتلاپ ئۆتۈپ كەتتىڭىز، سىز نېمە قىلمىدىڭىز؟ ئەتىسى. تۈنۈگۈن ئاتلاپ ئۆتۈپ كەتتىڭىز، بۈگۈنمۇ گەپ قىلغۇزمايۋاتىسىز دېسەم، ئۇ يەردە تۆت-بەش دانە ھېلىقى مۇستەقىل رېپېرتۇار چىقتى. ئۇ يەردىكى ئادەملەر ماڭا ھېسداشلىق بىلدۈردى. شۇنىڭ بىلەن بۇ نېمىشقا گەپ قىلمايدۇ؟ نېمىشقا گەپ قىلغۇزمايسىلەر دەپ. نېمە دېيەلمىدى ئۇ يەردە. بۇ خىتاينىڭ بېسىمى بار بۇ يەردە. شۇنىڭ بىلەن غۇلغۇلا بولۇپ كەتتى. ئۇلار بىر-بىرى بىلەن گەپلىشىپ-مەپلىشىپ، ئاخىرى مېنى چاقىرىپ، ئاشۇ يىغىن رەئىسى. بولدى، سەن گەپ قىلىسەن، باشقىلارغا دېمە، بولدى. سەن گەپ قىلىسەن، ساڭا گەپ قىلىش ھوقۇقى بېرىمىز دېدى. يەنى بۇ مۇشۇنداق مەشەققەت بىلەن، مۇشۇنداق قىيىنچىلىقلار بىلەن، مۇشۇنداق ھېلىقى خارلاشلار بىلەن، ئاشۇ خارلاشلارنى يېڭىپ، شۇنىڭغا ئۇچراپ شۇ قىلىۋاتقان بىر ئىش. شۇنىڭ خەلقىمىز بۇ يەردە ھېلىقى بۇ قىلغان بۇ پىداكارلىقلارنىڭمۇ ھېلىقى پەرقىگە بېرىشى كېرەك. قايسى شارائىتتا بىز خىتاي بىلەن بۇ يەردە چاشلىشىۋاتىمىز بۇ يەردە ئەمدى. شۇ مەيدان بىرى ئۇرۇش مەيدانى، دولقۇنلار دېگەندەك بىز قارشىلاشلار. يەنە بىرسى ئاشۇ ب د ت، خىتاي بىلەن قارشى تۇرۇپ سۆزلىشەلەيدىغان. شۇنداق، شۇنداق. شۇ يەردە خىتايلارغا قارشى ھېچ بولمىسا 2 مىنۇتلۇق، 3 مىنۇتلۇق گەپنى قىلدىم. خىتايلارنىڭكى ماڭا رەددىيە بەردى. لېكىن خىتايلارنىڭ رەددىيەسىگە ھېچكىم نېمە قىلماي، مېنىڭكى نېمەمگە شۇنچىلىك جاۋاب بېرىپ، خەق مېنى قوللىدى. شۇ يەردە نەچچە يۈز ھېلىقى دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىدىن كەلگەن ئادەملەرگە ۋەزىيىتىمىزنى ئاڭلىتىپ، ئۇلارنىڭ ھېسداشلىرىنى قوزغاشقا مۇيەسسەر بولدۇق. شۇنداق، توغرا، ھەقىقەتەن بۇ ناھايىتى زور پىداكارلىق بار، ھەتتا تەھدىت بار. ھەتتا بەزى سىياسىي كۆزەتكۈچىلەر دەۋاتىدۇ، مەسىلەن، خىتاي تېررورىزمغا قارشى تۇرۇش قانۇنىنى ماقۇللىدى بىر ئىككى يىل بۇرۇن. ماقۇللىغاندىكىن ھەتتا سىرتقا ئادەم ئەۋەتىپ، ئۆزلىرىنىڭ جاسۇسلىرىنى، بىخەتەرلىك خادىملىرىنى چەت ئەلگە ئەۋەتىپ، ئۇ يەردە بەزى، مەسىلەن، كانادادا يۈز بەردى، ئەنە بەزى ئادەم قاچۇرۇش ۋەقەلىرى، خىتاينىڭكى. شۇڭا بۇ يەردە، دېمەك، بۇ يەردە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ۋە خەلقئارا سىياسىي سەنئەت دەپ بېرىۋاتقان بىزنىڭ ئاساسلىق غوللۇق سىياسىي پائالىيەتلىرىمىزمۇ خىتاينىڭكى ھەم خەلقئارا سورۇنلاردىكى ھۇجۇم نىشانى ھەم ھەر جەھەتتىكى. شۇڭا زاتەن ئېسىلىۋالىدىغانلارنىڭ ھەممىسى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ھۇجۇم قىلىۋاتىدۇ ھازىرغىچە. شۇڭا خەلقىمىز بۇ يەردە بۇ مەسىلىنى ناھايىتى سەگەك بولۇشى كېرەك، ئەزىز قېرىنداشلار. مەن ۋاقىت مۇناسىۋىتى بىلەن ئۆمەر قانات ئەپەندىمدىن ئاخىرقى بىر سوئالنى سورىماقچى. ئۆمەر قانات ئەپەندىم، مەسىلەن، كېلەر يىلى 2019-يىلى ئەمدى ۋەتەننىڭ ۋەزىيىتىدە ھازىر بىر سوۋۇش، خىتاينىڭكى بۇ شەرقىي تۈركىستاندا يۈرگۈزۈۋاتقان سىياسىتىنى بىر يۇمشىتىدىغان بىر ئالامەت يوق. ئەمدى بۇ خىتاي ھۆكۈمىتى تېخى بىر قانچە كۈن بۇرۇن خىتاينىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكى باياناتچىسى سۆز قىلغان ۋاقتىدا يەنى سىياسەتنى ئۆزگەرتمەيدىغانلىقىنى دېدى ئەمدى بۇ يەردە. ئەمما خەلقئارادىن شۇنداق بىر بېسىم بار، كۈچلۈك بىر بېسىم. ئەمما خىتاي تېخى ھازىر بۇ نىيىتىدىن تېخى ھازىر يانغىنى يوق. ھەتتا تېخىمۇ ھەددىدىن ئېشىپ، شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرلىرىدىكى ئۇيغۇرلارنى خىتاينىڭ ئىچكى ئۆلكىلىرىگە يۆتكەۋاتىدۇ. يەنى ئۇ يەرلەردە جازا لاگېرلىرىدا ئۆلۈش نىسبىتى ناھايىتى يۇقىرى. بىز ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتىدۇ ئۇيغۇرلارغا قارىتا دەۋاتىمىز، ئەمما خەلقئارا بۇنى ئېتىراپ قىلغىنى يوق. خەلقئارا دەۋاتىدۇ، ئىرقىي قىرغىنچىلىق دەرىجىسىگە بارمىدى دەۋاتىدۇ ئەمدى. ئەمما شۇ ئېھتىمال بار دەۋاتىدۇ. بىر كەڭ كۆلەمدە، ئوچۇق ئاشكارا بىر ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىش ئېھتىمالى بار دەۋاتىدۇ. بۇ ئەمدى 2019-يىلى بىز ئۇيغۇرلار ئۈچۈن، مەيلى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئۈچۈن بولسۇن، مۇھاجىرەتتە ياشاۋاتقان پۈتۈن شەرقىي تۈركىستانلىقلار ئۈچۈن ناھايىتى ئېغىر بىر يىل بولىدىغانلىقى ئېنىق ئەمدى بۇ. شۇڭا ئەمدى بۇ سىلەر، مەسىلەن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىجرا كومىتېتىنىڭ رەئىسىسىز، كېلەر يىلى نېمىلەرنى قىلىشنى ئويلاۋاتىسىلەر؟ بۇ قانداق قىلىشىمىز كېرەك، مەسىلەن؟ ھە، بىز ئەمدى بۇ مەسىلە كېلەر يىلى نېمە قىلىش توغرىسىدا، ئەلۋەتتە، ناھايىتى، ۋەزىيەت ناھايىتى ئېغىر. خىتاينىڭكى بۇ بىر قىرغىنچىلىققا تەييارلىق قىلىۋاتقانلىقى ناھايىتى ئاشكار. ھەممە يەردە بۇنى دەۋاتىمىز. مۇشۇنداق مىساللار بىلەن كۆرسىتىۋاتىمىز. ئۇنىڭكى ھەتتا بۇ ئامېرىكا ھۆكۈمىتىدىنمۇ بىزنىڭكى تەلەپلىرىمىزدىن بىرى. مۇشۇ بىر قېتىم يىغىندىمۇ بۇنى ئوتتۇرىغا قويدۇق. بۇ خىتاي ھۆكۈمىتىنىڭكى ئۇ باشقا، گەرچە ئامېرىكىدا شۇنداق چوڭ، يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلار سۆزلەۋاتقان بولسىمۇ، تاشقى ئىشلار مىنىستىرى بۇنى تىلغا ئالغان بولسىمۇ، تاشقى ئىشلار مىنىستىرى شۇنداق قاتتىق تىل بىلەن بۇنى تەنقىد قىلدى، ئەيىبلىدى خىتاينى. ئۇندىن كېيىن مۇئاۋىن پىرېزىدېنت بۇنداق دەۋاتقان بولسىمۇ، خىتاينىڭكى ھېلىقى نېمىسىگە كۆرە، مېنتالىتى دەيدۇ، شۇنىڭغا كۆرە ئەمدى بۇ يەردە مۇشۇ پىرېزىدېنت سۆزلىمىگىچە خىتاي بىر ھەرىكەتكە ئۆتمەيدىغان نېمىسى بار. ھە، مەسىلەن، پىرېزىدېنت ترامپ ئۆزى بۇنى ئاغزىغا ئېلىپ، پىرېزىدېنت ترامپ بۇنى تاقا بۇنى، مۇشۇ خىتاي جازا لاگېرىدىكى ئۇيغۇرلارنى قويۇپ بەر دېمىگىچە، بۇ خىتاي بىر ھەرىكەت قىلمايدىغان دەپ، شۇنىڭغا مۇشۇ پىرېزىدېنت ترامپ بۇنى بىر ھەرىكەت قىلسا، بىر سۆزلىسە، بىر نېمە قىلسا دەپ، بۇنى ناھايىتى تىرىشچانلىق كۆرسىتىۋاتىمىز ئەمدى. شۇ پىرېزىدېنت ترامپنىڭكى ئۆزىنىڭكى ئۆز ئاغزى بىلەن بۇ خىتايغا مۇشۇ نېمىنى بېرىشىنى. ئىككىنچىسى، ئانىڭدىن كېيىن بۇ مەسىلە ھازىر ھېلىقى پۈتۈن تەييارلىق خىتاينىڭكى. ھازىر نېمىنى كۆردۈڭلار، قەھرىتان قىش دېگەندىكى دوكلاتىنى، خەۋەرنى كۆردۈڭلار. بۇ 500 مىڭ ئۇيغۇرنى ئىچكىرى يۆتكەش ئۈچۈن خەيلۇڭجياڭدا قانداق تۈرمىلەرنى تەييارلاۋاتقانلىقى. ئۇ يەرگە كېتىپ قالسا، بۇ ئىنسانلارنىڭكى قايتىپ كېلىشى ھېچ نېمە ئېھتىماللىقى يوق. ئەشەدە بۇنى خىتاي ئۆلتۈرۈۋېتىشى مۇمكىن. ئۇنىڭدىن كېيىن خىتاي ھەر تۈرلۈك، بىز بۇ ئامېرىكىلىقلارغا دەۋاتىمىز، بۇ باشقا غەرب دۆلەتلىرىگە، ئاۋسترالىيەگە باردۇق، شۇ يەرگىمۇ دەۋاتىمىز. خىتاي ھەر تۈرلۈك باھانە ئويدۇرۇشى مۇمكىن. ھەتتا بىر ئىسيان چىقتى دەپ، يا نۇرغۇن قىرغىنچىلىق ئېلىپ بېرىشى مۇمكىن. چۈنكى ئۇلار ئۇنىڭ قولىدا، خىتاي بىر كېرە ئەكىرىۋالدى ئۇلارنى. ئۇلارنى چىقىرىش ئۇ خىتاينىڭ قولىدا. ئۇ ئەكەردە تۈگىتىپ چىقىرىشى مۇمكىن ئۇلارنى. ھە. مۇشۇ نېمىدە ھەرىكەت قىلمىساڭلار، قاچانغىچە قاراپ تۇرىسىلەر ئەمدى؟ ھە. بولۇپ چوڭ بىر قىرغىنچىلىق بولغان چاغدا ئەمدىكى قىرغىنچىلىق دەمسىلەر؟ بۇ قىرغىنچىلىقنىڭ پۈتۈن شەرتلىرىنى تەييارلاۋاتىدۇ خىتاي. بۇ يەردە ئىنسانلارنى ئاستا-ئاستا ھەممىسىنى ئۆلتۈرۈۋېتىشى مۇمكىن. چۈنكى بۇ يەردە تاماق بەرمەيۋاتىدۇ، ئۇخلاتمايۋاتىدۇ، قىيناۋاتىدۇ. يەتكۈزمىگەننى ئۇرۇپ ئۆلتۈرۈۋاتىدۇ. مۇشۇ نېمە پۈتۈن بىر چوڭ بىر قىرغىنچىلىقنىڭكى تەييارگەرلىكى بولۇۋاتىدۇ. مۇشۇلار يەنە بىر 2 يىل، 1 يىل تۇرسا، ئۇ يەردە بەلكى نۇرغۇنى ئۆلۈپ كېتىشى مۇمكىن. بۇلارنىڭدىن ھەتتا بىزنىڭكى ئاۋۇ قەھرىتان قىش ژۇرنىلىنىڭكى دېگىنىدەك ھېچكىمنىڭ خەۋىرى بولماسلىقى مۇمكىن. بۇنى قىلىڭلار دەپ، پۈتۈن نېمىسى بىلەن بۇنى ئوتتۇرىغا قويۇۋاتىمىز. ھە، بىز بۇنى نېمە قىلىشىمىز توغرىسىدىمۇ، مەسىلەن، شۇنىڭغا نېمە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىلسە يېتەكچىلىكىدە يەنە ميۇنختا شەرقىي تۈركىستان مىللىي كېڭىشى ئېلىپ بېرىلدى. بۇ كېڭەشتە بۇ مەسىلىلەر تارتىشىلدى، بۇ مەسىلىلەر مۇزاكىرە قىلىندى، ئۇ يەردە قارارلار ئېلىندى. شۇ قارارلار بويىچە بىز 2019-يىلى پائالىيەتلىرىمىزنى ئېلىپ بارىمىز. ئامېرىكىدا بولغان پائالىيەتتە ئەڭ مۇھىمى بىز مۇشۇ قانۇننى ئۆتكۈزۈش ئۈچۈن پۈتۈن تەشكىلاتلار، مۇسۇلمان تەشكىلاتلىرى، بۇ يەردىكى ھۆكۈمەت ئەمەلدارى، مەسىلەن، پارلامېنتارلار مۇشۇلار بىلەن ھەمكارلىشىپ، مۇشۇلار بىلەن ئىشلەپ، پۈتۈن تىرىشچانلىقىمىز بىلەن مۇشۇ قانۇن لايىھەلىرىنىڭكى قوبۇل بولۇشى، بىر قانۇنغا ئايلىنىشى ئۈچۈن بىزنىڭكى ئەڭ بىرىنچى ھەدىپىمىز ئاشۇ. مۇشۇ ئايلاندۇرۇپ، خەلقىمىزنى ئاشۇ جازا لاگېرلىرىدىن قۇتقۇزۇش نېمىسى بىرىنچى مەقسىتىمىز. شۇ نېمىدە تىرىشچانلىق كۆرسىتىمىز. ئىككىنچىسى، ھازىر ناھايىتى ياخشى بىر پىلانىمىز يەنە ئامېرىكىدا ئەمەلگە ئېشىۋاتىدۇ. بۇنىمۇ سىز ئەمدى، بۇ قانۇنىي نېمە، بۇنى ئاشۇ نۇرى تۈركەل ئەپەندىم بىلەن يەنە بىر سۆھبەت ئۆتكۈزسىڭىز ياخشى بولىدۇ بۇ نېمىدە. ئەلۋەتتە. بار، ئىنشائاللا، ھوقۇقچىلاردىن تەشكىل تاپقان بىر گۇرۇپ ھازىر تەشكىللىنىپ، بۇ تەشكىللەندى. بۇنىڭكىمۇ ھېلىقى، ئۇ ھوقۇقچىلارنىڭكى ناھايىتى مەسرىپى نېمىسى چوڭ بولىدىكەن، ئۇنىمۇ بىر يەردىن نېمە قىلىدىغان بولدى، تەمىنلەيدىغان بولدى. شۇنىڭ بىلەن مۇشۇ بىر نەچچە ئاي ئىچىدە خەلقئارا ھوقۇقچىلار شەرقىي تۈركىستاندا خىتاي ھۆكۈمىتىنىڭ ئېلىپ بېرىۋاتقان مۇشۇ سىياسىتىنى ئىنسانلىققا قارشى بىر جىنايەت بولغانلىقىنى ئىسپاتلاپ، مۇشۇنى، مۇشۇنداق بىر دوكلات تەييارلاپ چىقىپ، بۇ دوكلاتنى ھەم بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى، ھەم پۈتۈن دۆلەتلەرگە سۇنۇپ، بۇ دۆلەتلەرنىڭكى خىتاينىڭ مۇشۇ ھەرىكىتىنى توختىتىش ئۈچۈن جىددىي تەدبىر ئېلىشقا چاقىرىدىغان بىر تەشەببۇستە بولۇۋاتىمىز. ئاپىرىن، بۇ ناھايىتى چوڭ بىر خوش خەۋەر بوپتۇ خەلقىمىز ئۈچۈن، ھەقىقەتەن خەلقىمىزنى سۆيۈندۈرىدىغان بىر ئىش. ئەمدى قانۇنشۇناسلاردىن تەشكىل تاپقان بىر گۇرۇپپىنىڭكى. چوڭ خەلقئارا قانۇنچىلار بۇلار. ئەمدى مۇشۇ بۇرۇن مۇشۇ خەلقئارا سەھنىدە ئىنسانلىققا قارشى جىنايەت، مەسىلەن، ماۋۇ روھىنگا بولسۇن، ماۋۇ نېمىدىكى، رۇۋاندادىكى قىرغىنچىلىقتىمۇ ئىنسانلىققا مۇشۇ دوكلاتلارنى تەييارلىغان نېمىلەردەك سەۋىيەدىكى كىشىلەردىن تەشكىل تاپقان بىر خەلقئارا ھوقۇقچىلار ھازىر مۇشۇنىڭغا تەييارلاندى. ئىنشائاللا، بىر نەچچە ئاي ئىچىدە ئالدىمىزدىكى مۇشۇ نېمىنى تەييارلاپ چىقىدۇ. ئانىڭدىن كېيىن بۇ ھوقۇقچىلارنىڭ نېمىسىنىڭ ئەلۋەتتە پۈتۈن خەلقئارا ئورگانلارغا تەسىر قىلىدىغانلىقىنى كۈتىمىز، تەسىر قىلىدىغانلىقىغا ئىشىنىمىز ۋە ئامېرىكا ھۆكۈمىتىنىڭمۇ بىر ھەرىكەتكە ئۆتىدىغانلىقى، جىددىي بىر ھەرىكەتكە ئۆتىدىغانلىقىغا ئىشىنىمىز. چۈنكى بىز يەنە بىر تەلىپىمىزمۇ ئامېرىكا ھۆكۈمىتىدىن شۇ بولدى. پرېزىدېنت ترامپنىڭكى ئۆزىنىڭكى بايانات بېرىشىنىڭ قوشۇمچە يەنە ئامېرىكىنىڭ مۇشۇ مەسىلىنى، ئۇيغۇر مەسىلىسىنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتىدا بۇ مۇزاكىرە قىلىندى بۇ مەسىلە. شۇ يەردە تالاش-تارتىش بولدى. ئەمدى بۇ شەرقىي تۈركىستاندىكى مەسىلە، خىتاينىڭكى ئېلىپ بېرىۋاتقان قىرغىنچىلىقى ئوچۇق. بۇ بىر ئىنسانلىققا قارشى بىر جىنايەت. بۇ ھېلىقى كىشىلىك ھوقۇق مەسىلىسىدىن ھالقىپ كەتتى. بۇ بىر ئىنسانلىق پاجىئەسى. شۇنىڭ ئۈچۈن بۇ مەسىلىنى ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ، يا ئامېرىكا ھۆكۈمىتى بولسا، ئامېرىكا ھۆكۈمىتى تەشۋىق قىلىدىغان بىر دۆلەتنىڭكى بۇ مەسىلىنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىخەتەرلىك كېڭىشىگە ئېلىپ بېرىشى، بىخەتەرلىك كېڭىشىدە بۇ مەسىلىنىڭكى تارتىشىلىشى، مۇزاكىرە قىلىنىشىغا زېمىن ھازىرلىشى ئۈچۈن ئامېرىكىدا مۇشۇ تەلەپلەردە بولۇۋاتىمىز. ئىنشائاللا، كەلگۈسىدىكى يىلدىكى نىشانىمىز ئاشۇ. ئەمدى ئامېرىكا ھۆكۈمىتىنى مۇشۇ كونگرېسمېنلار ئارقىلىق، كونگرېسنى ئامېرىكا ھۆكۈمىتىگە بېسىم ئىشلىتىش ئارقىلىق ۋە ئۇ يەردىكى ئامېرىكا ھۆكۈمىتىدىكى دوستلىرىمىز ئارقىلىق مۇشۇ مەسىلىنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىخەتەرلىك كېڭىشىگە ئېلىپ بېرىشقا ھەيدەكچىلىك قىلىش ۋە شۇنىڭغا بىر ھېلىقى تىرىشچانلىق كۆرسىتىش. رەھمەت، ئۆمەرجان، ئاتايىتىن ۋاقتىڭىزنى چىقىرىپ بەرگەن بۇ ئەتراپلىق مەلۇماتىڭىز ئۈچۈن. ھەقىقەتەن، سىز بەرگەن مەلۇماتنىڭ ئىچىدە خەلقىمىزنى ئۈمىدلەندۈرىدىغان، جاسارەتلەندۈرىدىغان ناھايىتى ياخشى، ئوبدان ئۇچۇرلار ھەم خوش خەۋەرلەرمۇ باركەن. ئىنشائاللا، بۇلارنىڭ ھەممىسىنىڭكى ۋۇجۇدقا، تېز ئارىدا ۋۇجۇدقا چىقىشىنى ھەممىمىز يۈرەكتىن ئىستەيمىز بۇنى. ئىنشائاللا، ۋۇجۇدقا چىقىپ قالار دېگەن ئۈمىدتىمىز. سىزگە ئالاھىدە تەكرار رەھمىتىمنى بىلدۈرىمەن. ئۆمەرجان ئەپەندىم، سىزنى جىق ئاۋارە قىلدۇق. سۆھبىتىمىز بىراز ئۇزۇنراق سىزگە رەھمەت. ئىنشائاللا، بىز دېگىنىمدەك، يەنە سىزگىمۇ كۆپ رەھمەت. بىر ھەپتىدىن كېيىن، يەنى بىر مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە ئۇيغۇر ئامېرىكا جەمئىيىتى بىرلىكتە ھەم مۇشۇ كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى بىرلىكتە بىر ئېلان بېرىمىز. يەنى چوڭ بىر پائالىيەت تەييارلىقى ئىچىدىمىز. ئۇنى قاچان بولىدىغانلىقى، قانداق بولىدىغانلىقى ھەققىدە خەلقىمىزگە بىر ئۇقتۇرۇش چىقىرىمىز. بولدى، بولدى، ئىنشاللا. يەنە سىز بايا دەپ ئۆتكەندەك بەزى قانۇنىي مەسىلىلەر بار. مەسىلەن، بەزى قېرىنداشلىرىمىز بىزگە تەكلىپ بەرگەن، ناتودىن ئۇيغۇرلارنى قوغداشنى تەلەپ قىلىش ۋە ياكى خەلقئارا ئادالەت دىۋانىغا خىتاي رەھبەرلىرىنىڭ ئۈستىدىن ئەرز سۇنۇش دېگەندەك. بۇلار، ئەلۋەتتە، بىزنىڭكى قانۇنچىمىز، بىزنىڭكى ئادۋوكات دوكتور نۇرى تۈركەل ئەپەندىم بۇ جەھەتتە مۇتەخەسسىس. بايا ئۆمەر قانات ئەپەندىم تەۋسىيە قىلغاندەك، بىز بۇ قېرىنداشلىرىمىز سورىغان بۇ سوئاللارنى ئاساسىي تېما قىلىپ تۇرۇپ، بىز نۇرى تۈركەل ئەپەندىم بىلەن تەپسىلىي، كونكرېتنى بىر سۆھبەتلىشىشكە تىرىشىمىز. رەھمەت، ئۆمەرجان، سىزگە تەكرار-تەكرار رەھمىتىمنى بىلدۈرىمەن. سىزگە رەھمەت. خەير خوش. خەير خوش. ئەسسالامۇئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى شەرقىي تۈركىستانلىق ئەزىز قېرىنداشلار. سىلەرنىڭ كۆرۈۋاتقىنىڭلار دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەرىپىدىن تەسىس قىلىنغان تور تېلېۋىزىيەسىنىڭ نەق مەيدان پروگراممىسى، ئەزىز قېرىنداشلار. يۇقىرىدا بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىجرا كومىتېتىنىڭكى رەئىسى، ئامېرىكا كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشىنىڭكى دىرېكتورى ئۆمەر قانات ئەپەندىم بىلەن بىز سۆھبەت ئېلىپ باردۇق. شۇنىڭ بىلەن بۇ قېتىمقى سۆھبىتىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرماقچىمىز. كېلەر قېتىملىق پروگراممىمىزدا كۆرۈشەيلى. كۆرۈشكىچە ئامان بولۇڭ. خەير خوش، خەيرلىك كېچىلەر.